قلت لها مناسب أنا ولا معك سنة سوتي يتحازو ويكام سناي فاميلي ويتفضل عوافيت كلاتنا نايل منا وحدات بجو هزبنا عبيك عبستات عقل تدقنا كان خعبت فلتات كينت يدينا مران ممكات انت بكيسا نغلو تعكوف كتسقن كتك كسارا نعلوف ما انت بكيسا نغلو تعكوف بغلتو كل قصة كما يدماتن نغلو تترنا تنكتاتح بايتا ولدونا أمازن الصادق حلنا نكتو أمازن سلام أكلكم لعبتينكم مدام تكاتلو كبات عبدالله كمي عندكم كمي كنيكم تحالة سومن بزعبة سدة عدلات بزلال استي فيما نتنانيرنا أبتي زمز تمسنا يمشت كأ بفلاي كأ سدة وعدلات نايولك أون بتمرتن بتمكرن إخواتنا عتبادس صالح عاقوس مرعتاب عقوبيت إهمهين إلا نيرنا لومون سامرايت حفتنا كيكي جوين جيرانانا اللوا نالوات نسان قدمي نفتي لنا حتتات مقتاونا نسون نبتناتن تمكرو عب سدة نتين انتين عدلاتن رقيبين بزبل نيشتيكا كفلانين كاوغتنا ونبتتاتنا سخونة رئيتو ويكاحتون تلكم كم تلمود مع تليفوننا كدولنا تخليهم كمون مساج أب كومن سيكشن ونكد سحبو تخليهم نقعد عن مزاخم حوات كم يمسيهم كم يكأنيهم كم يكأنيهم كلكم مسكن كدرف ندزني تصنيع كذا مزمر إذا مزمور زجبر كي أقدر سني سلامينا قرم ناي بحكي ناي ما تسن مزمورنا سامري حفتي قاعدة حن مصاحب فلاي نعافي تحتو دار استزاق بزنيات لنا عقد داسيتيا ولا كعب سدت كور سدت نقول كلنا متشم حالة صبغ يوم قالي صميم ولا وش تهاجر كافين كاون كاب كتمانا عدي كاب كتمانا كلا كتمه كيف كلها سون سدتي نالبات تعذبتنا بستوسعنا زلهم سدت كنقول كلنا حتى الشاوينا نزارب زلنا زي كاب كاركر كاوزي خان سدت كيد ويعدلات هالو إلنا دقيقة خايف ردونا انتاينا خنبل نتمن السيد في الله كأفردو زلوا سدت كبهار كله كاب حدا وثنا بحدا وتعقد كيد كله مقعز مخالي مغياري لذي بزعبوك نزاربنا سامر حفتناون بزقربا جيزايا كاب كامبالا يوغندا ناب كندا أتيا زلامون أبحدش هجر كالو وانقوا كالو بعلي كالو كنوتاتيا وزر بكل نجار كم سنحنا ولا هنا نقول طمو إسكا سامر حفتي متشم فتاتوي كنت ورحون نايم الآخر مثلا نمو إسكا بزن كنت ورحتي بيت عزت صفي انتاي عدلات على فلاي كاب أفريقيا ناب كندا أتي فلهم إسكا إيشتي أبرها بالنه فأونا كيكون ننوي حسلز قبلت أب أوروبا جنسكا نتم حدش دي من أساس قرب أنفت هاويو نعم خسامري أشي فميك أنكم كلاتكم عبارات دراما هتن كمون تعذبتي فميك أنينا وقاعدة نقطع الرأينا داجماي آمين أشي زا حتى حديث كنا دالله حتى نوع هبلت خوينا in fact كان بعد ما يون نجيركم نيرة أبز أربع أواني
كاب كامبالا ناب يوغندا حجي كله سدتي كم زبلكيو كافتي بوتا خان تدا تنقساقيس كافت نبركايو كافت زلمدكايو كوناتات كافت زلمدكايو اتموسفير ويت هواهو هاجر كخون خل كلا هاجرون خون خل تدا تنقساقيس كا سدتي ويدما ميغرانت هون كالها مالتو حجي بيوغندا خباب 6 عامت يجيره اب يوغندا اب وفت 6 عامت تي مجمرتا تي ناي مجمر تي ناي افريقيا كالتشر مس ناي هاجرنا بزح زفلالي ነገር يبلو اب تعبابيا ادخل تقلعتي اجي ابتي تعبابيا ناي قلعديو اب ገለገለ ኣብቲ ካልቸር ብዙሕ ፍልልይ የብሉን ስለዚ ክሳብ ክንድዚ ከቢድ ናይ ኢንተግሬት ናይ ምግባር ኣብቲ ካልቸር ማለት እዩ ኣይነበረን እቲ ዕድላት ከም ዕድላት ክንሪኦ ከለና ንዕኡ ከም ሓደ ፅቡቅ ጎኒ ተቢልና እቲ ዝነበረ ናይ ትምህርቲ ዕድላት ነይሩ ምናልባት ኣብ ሃገርና ናይ ኢንተርኔት ኤክስፖክስታይ ስለ ዝነበረውን ድላይካ ናይ ትምህርቲ ዕድላት ክትረክብ ትኽእል ነርካ ማለት እዩ يوتيوب انتاي بحالات اندا عنكا يوتيوب فيديوهات اندا جبركا سيلف ترين كتكون تخيل كاونا اون دايفرسيتي نيرو ويد ما بزحنت اجي كاونا اون اب يوغندا مالتيو ابزم سمطاها لايك تبزحنت ازيو عبيو دايفرسيتي بحال كاب استفلالي قرنعني علم زمت صريحه الرقم كاونا اون كاب افريقيا خافت او تزنبركو اب كامبالا كاب هونغو زمتو سدتኛታት ነይሮም ካብ ሩዋንዲዝ ነይሮም ህንዳውያን ነይሮም ቻይናውያን ነይሮም እጂ ብዝተፈላለየ ኣብ ኣነ ኣጋጣሚ ዕድል ገይረ ኣብ ዝተፈላለዩ ትካላት ናይ ምስራሕ ዕድል ረኺበ ስለ ዝነበርኩ ብብዝሒ ማለት እዩ ካብቲ ኣብ ዓዲ ዘይነበረ ማለት እዩ ኣብ ዩጋንዳ ምስ ብዙሓት ሰባት ምስ ብዙሓት ባህልታት ምስ ብዙሓት ኣረኣእያ ናይ ሕብረተሰባት ንኽላለ ዕድል ሂቡኒ ማለት እዩ ካልእ ኣብ ስደት ዝወፀ ሰብ ብዙሕ ግዜ ህርኩት ክኸውን ኣሎ ማለት ብሰርሕን እንዳይሰርሕን ሕጂ ብዛዕባኡ ዛረብ አይደለነ ግን እቲ ናይ ምስራሕ ዕድል ድረኸበ እቲ ከምኡ ዓይነት ኣቲቲዩድ ዘለዎ ናይ ስራሕ ናይ ወፍሪ ሓሳብን ድሌትን ተበግሶ እንድገበረ ዓቕሚ ዝረኸበ ክሰርሕ ዝኸኣለ ሰብ ንነብሱ ኮይኑ ንብዙሓት ከዓ ዕድል ናይ ስራሕ ፈጢሩ ኤርትራውያን ብፍላይ ኤርትራውያን ብዙሓት ኣብ ቢዝነስ ዝተሓወቱ ሰባት ነይሮም ማለት እዩ ሕጂ እዚ ከዓ ምናልባት ኣብ ገለገለ ኣብ ስለ ዝሰራሕኩ ከዓ ነቲ ሲስተም ናይ ዩጋንዳ ከመይ ጌርካ ኣብ ኢንቨስትመንት ኣቱ ከመይ ጌርካ ትሰርሕ ከመይ ጌርካ በቲ ስትሪምላይን ናይ ኢንቨስትመንት ከመይ ጌርካ ክትከይድ ትኽእል ድሓን ዝኾነ ተመክሮ ክረክብ ክኢለ ነይረ ማለት እዩ ሕጂ ከም ውልቀ ሰብ ኣብ ገለ ኣብ ሓደ ኢንስቲትዩሽን ብሓደ ሓውና ንፉዕ ሓውና ዝተቋቋመ ማለት እዩ ኢንስቲትዩሽን ናይ ትሬን ኣፕ ዝበሃል ኣብኡን ከም ኢንስትራክተር ኮይነ ስለ ስራሕኩ ኣብኡን ተምሃሮ ብዙሓት ተምሃሮ ኤርትራውያን መንእሰያት ኣብኡ ክመሃሩ ፍልጠቶም ከዕብዩ ተማሂሮም ኣብ ስራሕ ክዋፈሩን ርኢ ሕጂ እዚታት ኩሉ እቲ ተዳኣ ነቲ ኩነታት ነቲ ሃዋሁ ነቲ ኤንቫይሮንመንት ተዳኣ ፅቡቅ ጌርካ ተጠቂምካሉ ካብ ስደት ማለት ነፍስኻ ክትዓቢውን ተዳኣ ደሊኻስ ዘይ እቲ ስደት ዝህቦ ባይታታት ብዙሕ ማለት እዩ ካብኡና እውን ካብ ኣፍሪቃ ናብ ኣፍሪቃ ኣብዚ ሕጂ ኣነ ኮምፔር ኣይገብር ነይ ዘለኹ እዚኣ ክትርድወለይ ምክንያቱ ኣብ ሃገር ምህላውና ገዛ ርእሱ ፅቡቕን ካልእ ጎነታት ክስታይ ክህልዎ ክእል እዩ ግን እቲ ትዕዝብቲ ስለ ዝዛረብ ዘለኹ ተመክሮ ስለ ዝዛረብ ዘለኹ ኣብ ኣፍሪቃ ዝረኸብኩ ወይ ኣብ ዩጋንዳ ዝረኸብኩ ብዙሕ ዕድላት ነይሩ ማለት ንዓይ ከም ሰብ ድዕበየኒ ኣረኣእያይ ክገፍሕ ዝገበረኒ ብዙሕ ዕድላት ነይሩ ብድሕሪኡ ኣብ ፕሮሰስ ተወዲኡ ቅድሚ 2 ወርሒ ናብ ካናዳ መፀ تزعبي أبزي تومس بالكو تجرم كله دس دولنا نجار نتايو of course حجي to weather تي ناي system قال بزوج حلو فلا لا يكابتين أفريقيا وصي الكاد لايك أترخبلو نحنا دلمدنا يوصي الكاد كوانترك وصي الكاد لايك أسبترك وصي الكاد social life علو حوها قربيتك
كسرح تدليخا ولاد كون كمزي أنا كسرح تقوين قربيت هالات الناس بقى لبي أودي أسرح خالي تداعيت قربيت هالاتني حجازي هالات نخموني روتنا أفريقيا أبزقل خم يكونن مالتيو أجي ستيل هم خلوجن بزح عدلات كأعلو سرح ما هفتهم كا هذا عبيت نعي إمبرست جبرت النت إنفورميشن مالت accessible مقان أبزخونا بيت صحفة كيركا نزخونا أوفيسر نزخونا سب حتيت كادويلكا كترخبو تخليها قوت أراح تقبر تخليها زدل خايو عينت حتى حتيت كون من لسالكا مالتو أنت تقبر كم تخلسين أبنت تو مسبلنا زي ناي insurance numbers سين بحال social insurance number health card child benefit قال إذا بحال نجارات هذا تن basic integrate تقبر كلها حتى ألف بقى information سي تعمي accessible immigration دويلها قطرات حز قطرها خد كيد إن أبزقنا نب زناي transport وي license خطوط تدليها بزح حلخلا خاي يملون أسرارها أجلس بعمي impressed جبرة مالتي أب أفريقيا ولا دير أخوه أبزقن أزيو فلوتيو تتخدم من قدي خبي جميع خبي تود فلوتيو أمزي بزح دج أنق أكاي كونن أجلس حدا عبر حسايو خلي إنتجريت نخد جبر وين ما نخدوها هاد مستحبرة تسب زوها بكا بزح تدأ تتقيم كهلو مالت بزح عدلات زوها بكايو فلاي كم حدش بتاعتني هون كا أب تمتسألوان كتمهار رخات تدلي على واحد جنعو سالت كانت على كتمهار رخات تدلي سرح تدلي هاك كونسلتانسي زوها بكا كتمهار تدلي هاك كونسلتانسي زوها بكا إذا بدنا نسأل زوها أقلقلوت مالتو وركشوب تدلي خانا وركشوب زوها بكا بفلاي ندق أنستيون حدش مزعتنياتات عدو قول عتباهيلو هم عينت مدبات حجوت كمل تخيلك سلطناتات بنزعت وهاب فولو وجبر كعملتي وقتالها فولو وجبر تناكا بروجرس انتي غير كلها تمرتي انتي تماهير كلها انترفيو حجي employment consultation لو ناي education انت دا هذا اللي خانكم anyway انت قبل دليل information as you قلت مالتيو أجتها عباي معي كم سبب طبل حتى حدارات اللي عبسياسي الساعتها تا system integration system سي بتعمي و well organized مش هلو تي streamline كاتفلت إخا بين بتحكي بين وتحكي نبي تأتوس تفلت أوتخ إخا أنا سنسجن حتى كله سبكم خسايك خونون أي كألني عم جمر تاخد دكايجن كم مخالوين كيف هلت تبوي كم زي من هالوقت أب كله بوتاتاسي نحد أوفيسر نخترك بحال سب تأتو قال خمود بحال نجار سيلا اختصالت أزق بأكاد تخل نجار بقى تفهم نايم سرعة مالتيو كله بزح نجارات كله خلي حج من هالوقت مس تعلال دا خسين دا جوارة خمت اللي خل هذا عبيت impressed جبرتنا نجار زي يعني رامات thank you يعني بزح نجارات العكية اللي في لايك عمل ساعات أبا في كافينهم زمهارو بزبال كامل الوقت من سيلنا نلعلينا كي كحفتي نباقيس مع صحبة كتابلنا مسكت ريكي اوكي رندي دولو ناسي انا سرقت مسين اي رنا لدي نو ريك لنا مو قال غير الله مالتي تغاغي من الوقت عزيقية خايفة غني فايو اوكي اسكبل دحان مو قال سبيزار ما انا كاريو بعد رايس نعي وندا سيبلني وندا على اخوكم كزارة هو اسكي اتي الله مالتي اسكي اوكي يا ريت اقول ليبر جميل لك عافية أوبيت الله أوبيت ندلا حلف الله أنا حجة خير الله حجة نايت الرعيني فد الله فيه أوكي قال الله مالتي وتي خاطره لك أفهم جواري يا أخي عارف أوكي ثانك يو لك دحني كيكي حطنا سقع تملس نربط سام بحفتي على العلاج بالكي أنا وينا كمانية قدم بدنا مسلم حوات مزارات سنحاسي لمن تايم قال من أساسي نبنت أعتذر لوهم حجر أكندي كمهارو اتزلوا أو أتحجر دلوا عدة تاعت حيزم تمكرون حيزم أكندي نبتزي
ሓሲቦሞ ዘለዎ ሃገራት እንደዝኸዱ ግዜኦም የጥፉ ኣይመሃሩን እዮም ካብ ሓደ ዓዲ ናብ ሓደ ዓዲ በቃ እታ ስደት ጥራይታ ካብ ሃገር ናብ ሃገር ምቕያር ዳ እምበር ኣብኡ ዘለዎ ናይ ቋንቋ ድዩ ናይ ትምህርቲ ድዩ ናይ ስራሕ ድዩ ተመክሮ ምክንያቱ ከምዚ ዝተረዳእኒ ሳምሪ ሓፍቲ እቲ ኣብ ዩጋንዳ ኮንኪ 6 ዓመት ስኢልኪ ኮን ከነሕልፍ እዩ ኣብ ዝተፈላለየ ዓውደታት ካምፓኒታት ሰሪሕኪ ተመክሮ ኣጥሪኪ ናብ ካናዳ ክትከዶ ከለኹ ነዚ ሓጊዝኪ ምሰብ ንኽትላለይ ናት ኩነት ኮርደሎት ናይ ስራሕ ዕድላት ምፍላጥ ቋንቋኺ ምምዕባል ስለዚ እንታይ እቲ መንእሰይ ምናልባት ኣብ ዩጋንዳ ስለዝነበርኩ ብዙሕ መንእሰይ ኤርትራዊ ኣሎ ኣብ ዩጋንዳ ካብቲ ዝረኣኽዮ ትዕዝታት ከብኪ ኩሎም መንእሰይ ኣድዮም ሰጢሎም ተማሂሮም እስከናብ ካልእ ክንበፅሕና ዝብሉስ ወይስ ውሕዳት እዮም እንታይ ኸቲ እቲ ሽግራት እንታይ እንታይ ትምኽርዮም ትብሊ ዕድላት ዝብሉ ኩሉ ግዜ በቃ ኣብ ኣውሮጳ መፂኻ ኢኻ ትረክቦም ይመስሎም እቲ ዕድላት ማለት እዩ ከምዚ ኮንትሮቨርሻል ዓይነት ሕቶ ግን ብሓፈሻዊ ርእቶ ይኽእለይ ካብቲ ትዕዝብተይ ማለት እዩ መብዛሕትኡ ንዩጋንዳ ዝመፀ ሰብ መብዛሕትኡ ገሊኡ ካብ ኤርትራ ትኺሉ ናብኡ ድመፀ ካልእ ዕድል ንኽረክብ መሰጋገሪ ንኽረክብ ዝመፀ ገሊኡ ከዓ ኣብ በዓል ሱዳን ካብ ሊብያ ዋላ ኣብ ብዙሕ ኣብቲ ከባቢ ማለት ኣብ ኢትዮጵያ ኣብ ኬንያ ነይሩ እቲ ዝሓሸ ሴፍ ዝተባህለ ቦታ ዩጋንዳ እዩ ተባሂሉ እዩ ኢለ ኣምን ኣነ እውን ምናልባት ካልእና እናቱ መምዘንታት ክህልዎ ክእል ሰብ ይመፅእ እሞ ሕጂ ኣብኡ እንታይ እዩ ድኸውን ሰብ ሰንፈላልዩ ድኸውን ሕጂ ሳስፔንድድ ምሻሎ ከምዚ ደይረግኡነት ናይ ደይረግኡነት መንፈስ ኣለዎት መብዛሕትኡ መንእሰይ ማለት እዩ ምክንያቱ ኣብኡ ንኽነብር ደይኮነ መሰጋገሪ ኢሉ ስለዝሓስቦ እቲ መሰጋገሪ ድማ እጂ መዓስ መሰጋገሪ ኮይኑ ክውዳእ ኣይትፈልጦን ኢኻ ፕሮሰስ ክጅምር ንኤውሮጳ ንኽኸይድ ንኣሜሪካ ንኽኸይድ ናብ ኣውስትራልያ ንኽኸይድ ኢሉ ኣብ መሰጋገሪ ወይ ድማ ከም ትራንስሚሽን እንታይ ድበሃል እዩ ድሓስብ መብዛሕትኡ ማለት እዩ ሕጂ ኣብዚ ንሂወት ከምዚ ምሻሎ ህይወትናሲ ሓንቲ ዓባይ ሕምባሻ እንተደኣ ሓሲብናስ እተን ሕምባሻሲ በተን ኣብ ኣደልዋ ስላይ ሲያትቐውም ምሽ ከምዚ ሓንቲ ተቆሪስ ካላስ ተቆሪስ ኣላ ጎዲላ ከምኡ ማለት ኣነ ከምኡ እየ ድሪኦ እንተደኣ እቲ ግዜኻ ዋላ ትራንስሚሽን ዋላ ናይ መሰጋገር እዋን ይኹን እንተደይ ተጠቂምካሉ እታ ህይወትካሲ ከምኡ ተቆሪሳስ ወስት ጌርካ ኣለኻ ማለት እዩ ኣብ ዝኾነ ይኹን ዋላ ንወርሒ ይኹን ዋላ ንዓመት ዋላ ንሰለስተ ዓመት ንኣብነት ኣነስ ኣብ ዩጋንዳ ነዊሕ ናይ ምፅናሕ መደባይ ነበረና ግን 6 ዓመት ተመጢጡ ማለት እዩ ሕጂ ካብ መጀመርታ ግን ክርዳእና ዘለዎ ነገርሲ ህይወት ኣብ ዝኾነ ይኹን ቦታ ክትቅፅል ኣለዋ ዝብል ኣተሓሳስባ ክህልወና ኣብቲ ኮይኑ ኣብቲ ጠጠው ክትብል የብላ ምክንያቱ ዝኾነት ዕድል ዝኾነት መዓልቲ ዝኾነት ሰዓት ክትዓብየላ ናይ ትኽእል ኦፖርቹኒቲ ወይ ዕድል ክትበካ ትኽእል እያ ሕጂ እዚኣ ኣይ ቲንክ ከም ሓፈሻዊ ትዕዝብቲ ብዙሓት መንእሰያትና ዝዘንግዑ ኮይኑ ይስማዓኒ እዚኣ ሓንቲ ነጥቢ ተታሒዛ ካልኣይ ከዓ እቲ ናይ ስራሕ ዕድል ሓቂ ንምዝራብ ኣብ ዩጋንዳ ንባዕሉ እቲ አንኤምፕሎይመንት እቲ ዜጋ ንባዕሉ ናይ ስራሕ ዕድል ናይ ምርካብ ተኽእሉ ኣዝዩ ፀቢብ እዩ ሕጂ ስራሕ ስለዘየለ ግን ስራሕ የለን ኢልካ ምድቃስ ኣይኮነን ብዝተኻእለ መጠን ነብስኻ ተዕብየሉ ነገራት ምፍጣሩን ፅቡቅ እዩ ሕጂ ብዙሓት መንእሰያት ክትሪኦ ከለካ ሕጂ ትሮሹ ኣነ ከምዝን ክትብል ኣይትኽእልኒ ኢኻ መፅናዕቲ ስለዘይተገብረ ግን ብብዝሒ ያው ከሎ ክትሪኦ ከለካ ግን ብዙሓት መንእሰያት ነቲ ዋላ ነታ ኢንተርነት ኣብ ሞባይሎም ደላሲ ካብኣ ብዙሕ ነገራት ክመሃሩ ትርኢ ካልእ ሰብ ከዓ ሙሉ መዓንትኻ ሞባይል ሒዙ ክውዕል ክሓድር ቻት ክገብር ኣብ ቲክቶክ ኣብ ገለ ምሽ ኣብቲ ዘየድሊ ነገራት ማለት እዩ ክውዕል ትሪኦ ሕጂ እቲ ፍልሊ እንታይ እቲ ናይ ኣተሓሳስባ ፍልሊ እቲ ሓደ ዋላ ንስደት ከሰጋገር እንዳበለስ ናይ ኣሽሓት ዶላራት ኢንቨስትመንት ገይሮም ኣብኡ ተዓዊቶም ደቆም ብፅቡቅ ኣዕብዮም ፕሮሰስ ምሰለጦም ትካሎም ሸይጦም ወጊኖም ዝመፁ ሰባት ይፈልጥ ማለት እዩ ዋላ 3 ዓመት 4 ዓመት ኣፀቢቖም ዓብዮም እቲ ድመፁ ሰባት ኣለዉ በንፃሩ ከዓ ዝነበሮም ኣጥፊኦም ኮፍ ኢሎም ተፀቢዮም ፕሮሰስ ደንጊቦም ፍራስትሬትድ ኮይኖም ደቆም ካብ ቤት ትምህርቲ ወፂኦም መምሃር ናይ ቆልዑ ተሳኢኑ ዝመፁ ከዓ ኣለዉ ሕጂ
كلهم متأمم ناب كله هاجر تسجاجرهم أنت إيجن توم حدا نهوت تبقى تسفى جيرهم سلازو فيس دقابر واتوم حدا خا سلازو وادا أو مالت تسفى نام مراج ويدو ما نفرستريت نام مكان التحساس سلاز زنبلو ولا زخ متخلها مس مورالكا مس كستايكات متخلها ترى له نجارات توي فقدي يس كيكي كي ودعت خلا إيشي سلامي فقدي هو ምክንያቱስ كده اوكي ሰምራዊ ሓፍተይ ብጣዕሚ ፅቡቅ ገሊፅክዮ ናይ ብሓቂ ኣለኺ ኣብዚ ጉዳይ እዚ ግን ንሳቶም ድዮም ገገኛ ወይስ እቶም ንሰድድ ኢና ገገኛ ምክንያቱስ ፓራሳይት ኢና ንገብሮም ዘለና ነው ፅግዕተኛ እጅስ ንሶም ድዮም ዋላስ ንሕና ኢና ገገኛ هو تايديو حج حدا تدأخ ديس كسرح تدي كيلو ويكسرح أي كلني أنا أبنت كي حفتي متيخي أو أبت كام فعلا خدبر دخل بزح نجارات خطرية أنت خيلكي من هاي تسرح إلكا إنسست تقبروا لك حاجة أبروح كوينو جن نو خمسيو ما بزحتوا معلاتيو خمسيو عدلات ناي إمبلويمنت شجرالو خمسيو أنت داعي لك كم سبس تدنجات له جيت دنجات إحنا خات حوابرتينا بنفسنا خا جي تدسدد أنت دا أسقيلو صباح نجوه أزقل حزوي زحوي وزحفتي زي أبشجر تودي وصباح نجوتي توقسنا بيك ما تيوزبل فرحونا له كابيت السبز ما تعطونا له هون كسخص دا حنت ميت غلطة ميت نحوف مغانسي إنكي هجي بزح نجارات هالو أنت خيلنا نتي دلو ناي يوغندا نابنت ويا إثيوبيا نزلو عدلات ناي سرح أنت دا نفضو 5 دي تقبر أنا كم زخبق سكع زكال تخوينو مالت عام ذهاليو كم زن بيزنس عدلات هالو أصنعها لما انتهي أبز 5 دي تخيل زي أنا قرزي ولا أني إشتي تكالي تقبر ويكا أختم مهار دي تماهير كا قالوا نشاو السودان كتكي تخلي هان سرح بخلق حاجرات انت ركي إلكا أولاد تماهير كا دي تتأنه مش هالو دحان عدل دي دايرة خبا ناي سرح فتيم ودايرة خبا دي تمهار دبلوما دي تحز بتصبح مخالي ما عنت زخونكا anyway كسرح اللي استبقسة أنا حقا حيش كيكا حفا يعني تطود بلا أي قاتبا كسرحي زاس واي كوي حجسي أبو غاندان أبي توبيانسي ناي سرح عدل زلو فولي نجاري نو هجي أوكي أنا بعبي بروسس قبل كي يخلي يبهالي ترجحني أنا كنت مثلا مسيلكي نحنا إنا جيجنياتات بحلفي كاب كيك جميلك كاب ديك أنستيو مالاتيو نحنا نحواتنا نزمارنا قال باراسايت نقبر مالنا كم يتيلكن أوغندا أتينديو عد سبعة أتينديو عد سرح عنديو أتيو جو هيت راح يخاف قبره عد لي وقت بلعي أيرليم كأتصمو كحدرني لا تقول دايو يا كنت عارق أكل مكنياتو I think ناي قلاوي مرس سلازلنا مالتي نخلتي خن بغربا سامر حقين حوين إشتي حوين فبتي أخي أساس لزحاتك مالتي حانت خاطن أنا سبسديد كا مقص كا سيفون تسبي سامر وانت فلتنيا مكنياتو بغربا نحوي سلت فرطو مالتي سو أي سدولني نيرة تدقبو سدولني نيرة أبتزحاتو لجيزة خا نو كسرح لك اختمار تخين كان العدين بساتون قام اختمار لك تمرت كله كم سامري زي عم السلات حافتي تصانات يلا ليو قلنا انت من اسياتنا زي بيرسونال زي لو ما عندي امسينا هذا الناس نعيسك قربا فينات سمعني تارست مالتي سلازي حسب جنس زغال عزي كاب يوغندا نفيسر تقول له عدلات كله يو نليبيا في الزر ترديخني ندحري لك ولا لك يوم سي بيرسونالي سلازقنا مالتي حكون سلازقنا زغال عزي ورحاويش حد صدر لسه بايكون كون نيره دايركت جهوز نوركو مس عبيت حوات زلالخو زمهركو سلازم تايت انا اشت حواتنا اتسم زحاسبو سدات يم زحاسبو زلو تعدلات ايكونم زرايهم زلو زغال عزي حجابي اتي زلو ابغى النبسات ياتي زلو ليبيا كاب وحس دقنا هاجر يغان سب كمان سي كاب اوروبا يغاندا فيدو بيزنس كابيتالو هيوتي يمرح እጅግን ትዝብሎ ዝነበርኩ ሕጂ ይርዶ ኣሎ ነዚኣ ክብል ስለ ዘለኹ ምክንያቱ እዚ ኩሉ ኣይኮነን ዝሰድድ ክንደይ ከኣሎ እዚ ኢሉ ኢልዎም ናብ ካልእ ኣትዮም ዝገደደ ከዓ ገንዘብካ ተጥፍእ ማለት እዩ ኮርስ እቲ ብኻሰዲዶዶ ይብል ኣለኹ ሕጂ ተመሊሰ ክብሎ ከለኹ የስ ከም ሰብ መጠን ከም ዝበለቶ ማለት እዩ ሓውኻ ሓፍትኻ ስለ ዝኾነ ብኻባ ሰዲደሉ ዋላ ብኻባ ከምዚ ኢለ ብኻ ሓንቂቕ እዮም ዝብለሉ ኣሎ ምክንያቱ
كافتي كوصو زغبان سلا زوصخو الساعات زي እሱ ጥራይ ዘይኮነ ከዓ ሂወቱ ስለ ዘኽፍለና ማለት እዩ ግን ናብ ኬክ ሓፍቴ ናባኻኩም ምለት ምክንያቱ መንእስያትና ከመይ ጌርና ናብ ልቦም ከመይ ጌርና እቲ ዘለዎም እቲ እንተደይ ተዛሪብናሉ እቲ ዘለና ክፉእ ነገር ከዓ ውሽጣ እንተይ ጌርናዮ ንሶም ክመሃሩ ኣይክእልን ብሕጂ ንዝመፅእ ዘሎ መንእሰይ ማለት እዩ ብዚ ሰምዓና ዘሎ ሓዊ ሓፍቲ እውን ዛንፀምፀኽያ ኬክ ሓፍቴ ዓባይ ነገር እያ ግን ከዓ ክትሕዞም ኣይትኽእልኒኻ ምክንያቱ ዕድላት ኣይረኣዮም እዩ ዘሎ ኣይ ቲንክ ካብቲ እምሮኦም ስደት እዩ ዝረኣዮም ዘሎ ምክንያቱ ዋላ ብዝኣትውን ናብታ ሕቶና ክምለስ እንድሕር ኮይናሲ ዓዲ እንግሊዝ ክንኣቲና ኣብኡ ኮይና ክንመሃር ኢና ወረቐት ክንሕዝ ኢና ቀጢፍና ኢሎም ኣብ ጀርመን ወረቐቶም ሒዞም ከሎ ንዑ ገዲፎም ናብዚ ኢዶም መሊሶም ዝህቡ ኣለዉ ኣብታ ጀርመን ግን ዕድላት ኣለ ኣብ ስዊዘርላንድ ዕድል ኣሎ ብሸወደን ኣለዉ እዚኦም ኣሕዋትና ብዚ ዘለዉ ኣብ ሸወደን ኣለዉ ካልእ ሃገራት ኣለዉ ኣብ ሰብ ሆላንድ ኣለዉ ሳምሪ ካናዳ ስዊዘርላንድ ካብ ኩሉ ኣብ ኣማን ጆይን ጌርና ኣሎ ኣብ ፍራንስ ኣሎ ንምንታይ ደኣ ንስኻትኩም ናብ ዓዲ እንግሊዝ ክንነፅእ ኢልና ዘይበልኩም ኣሎ so ኬክ ሓፍተይ ናባኺ እስከ ስደት ንነብር ተመልሲኪ እንታይ ዕድላት ኢኺ ካብቲ ዝነበርክዮ ወፂኽሲ ኣብ ስዊዘርላንድ ኣለኺ እንታይ ዕድላት ኢኺ ረኺብኪ እንታይ ብዶክተር ሰይገ ክነት ዕድላት ረኺብክዮ ናባኺ ከኣቱ ሓፍተይ ሕጂ እንታይ መሲልኪ ሰላም ሓፍተይ የቀኒለይ ነዚ ዕድል ዝሃብኩምኒ ቅድሚ ባባ ተንጥፍ ቅድሚ ኣቕቢት ምዝራበይ ከዓ ምሕረት ኣብ ኩላትኩም ማለት ነው ስደት ናይ ብሓቂ ዕላማ እንድሕር ዘይብልካ ባዕሉ እዩ ዕላማ ዝገብረካ ሕጂ ኣነ ዕላማ ስደት ክኸውን ኣይደለኹን ኣነ ግን ንስደት ዕላማ ይክገብሮ ግን ደልየ ማለት እዩ ሕጂ ዕላማኻ ምሕንፃፅ እዩ ስደት ዕላማኻ እንተዘይሓንፂፅካ ከምቲ ዝበልክዮ ንሱ እዩ ሓንፂፁ ዝወስደካ ኣደዳ እገብረካ ኣደዳ መስተ ግበረካ ኣደዳ ሽጋራ ገብረካ ኣደዳ ቁማር ገብረካ ማለት እዩ ንስኻ ግን ካብ መስመር ከይወፃኻ ቀዳምነት ክትገብራ ዘለካ ኢንቴግሬት እያ ነፋሒቶ ንኸባቢኣ ትመስል ክጥዕማ ኢላ እያ ከይትቕተል ከይትህረም ኢላስ ካብቲ ከባቢኣ ዘሎ ፀላኣ እያ ትድሕን ማለት እዩ ሕጂ ኣነ ከም ተቐድ ኩሉ ግዜ ዝብሎ ሓንቲ ናተይ መርገፅ እንታይ ኣመሲልኪ ስደት ኦኬ ማለት ናይ ስራሕ ዕድል ኣይነበረን ወፂኻ ማለት እዩ ኣብ ዓድና ማለት እዩ ውፅእ ኢሎም እንድሕር ኣብ ጥቓ ገዝኦም ኮይኖም ብእግሮም ይኸዱ ካብኣ እንድሕር ርሕቕ ኢላ ብብሽክለታ ይኸዱ ካብኣ ርሕቕ እንድሕር ኢላ ከዓ ብመኪና ይኸዱ ካብኣ ርሕቕ እንድሕር ኢላ ከዓኒ ብኣየር ትኸይድ ወይ ከዓ ብኣውቶቡስ ማለት እዩ ሕጂ ኣነ ካብ ዓደይ ብኣየር ወፅየ ንበሎ እሱ ኣጋጣሚ እቲ ስራሐይ ርሑቕ ስለ ዝነበረ ከምኡ ገይረ ርእሰይ ቃነየ እዮም ማለት እዩ ግን ኣብ ስደት መፅየ እንታይ እያ ክገብር እንታይ እዩ ዕላማ ሕጂ ኣነ በዚ መንገዲ እዚ ንስዊዘርላንድ ብጣዕሚ ከመስግኖም ይደሊ ቀይሕ ከይበሉ ፀሊም ከይበሉ ሰብ ምዃንካ ጥራሕ እግዚኣብሔር ዝፈጠረካ ኩሉ ዕድል እዮም ዝቡኻ ኣብቲ ሲስተም እዮም ዘእትውኻ ሕጂ እቲ ናትካ ድሌት እዩ ኣብ ሲስተም ዲኻ ክትኣቱ ትደሊ ወይስ ክትኩብልል ኢኻ ትደሊ ሕጂ እዚ ድሌታትካ እዩ ከምዚ ንነፍስና ብዙሕ ኢና ንሕስወላ ብጣዕሚ ኢና ሓሰውቲ ንነፍስና ሓሲብና ዋላ ንኻልእ ሰብ ኢና ንሕስወሉ እንታይ ስደት እንድዩ እንታይ ኖ ምክንያቱ ኣብ ሱዳን ይኣትው እዮም ኣብ ሱዳን ኣትዮም ኣናብስ እዮም ዝኾኑ ንፉዓት እዮም ዝኾኑ ንሊብያ ንክኸዱ ብዘለዎም ፃዕሪ እዮም ዝፅዑ ናይ ብሓቂ እዮም ንፉዓት እንድሕር ደኣ ካብኡ ፅዒርካ ንሊብያ ትበፅሕ እንድሕር ኮንካ ካብ ሊብያ ከዓ ሰሃራ ሓሊፍካ ኩሉ ነገር ሓሊፍካ ማይ ሓሊፍካ ማንም ፃዕዳ ክገብሮ ዘይክእል እዮም ዝገብሩ እዚኦም ኣሕዋትና ተረዲኽኒ ብጣዕሚ እዮም ኣናብስ ኣብኡ ምስ መፁ ግን ኣብዚ ምስ መፁ ግን ይዛነዩ ንምንታይ ይሄ انت خون كاتزانه جنا زي ود اخايا غعزه كلك نسو خا هيوتك مئلاي ማለት እዩ ሕጂ ኣብ ኤሮፓ ሲቡነት ከማይ ተፈተነ ሰብ የለን እንታይ ማለት የመስልኪ ኣነስ ኖርማል ስለዛኣተኹ ኣብቲ ግዜቲ ስዊዘርላንድ ወረቐት ኣይትብና ነይራ በፍጹም ኣይትብና ነይራ ግን እንታይ ሂቦምኒ ናይ ስራሕ ዕድል ናይ ትምህርቲ ዕድል ሂቦም ማለት እዩ ቋንቋ ሓንቲ ዓመት እየ ዝኽእል ነይረ ሓንቲ ዓመት እዮም ሂሮሙን ማለት እዩ ሓንቲ ዓመት ምስ ተማሃርኩ በቃ ክውድ ኣለኒ ስለዚ ጀመርኩዋ ስለዚ ሓስኩዎ እንድሕር ዳኣ ደይወድኣኻዮ ዝኾነ ነገር ጀሚርካዮ ኣብ ሂወትካ እንታይ ትገብር መሲልኪ ከምዚ ሉዘር ኢኻ ትኸውን ሕጂ ሓደ ነገር እንድሕር ጀሚርና ኢኻ ክንውድኦ ክንክእል ኣለና ኣነ ሕጂ ይሕለፍ ኣይሕለፍ ይሃቡን ወረቐት ኣይሃቡን ወረቐት ብዘይገድስ ዝጀመርኩ ነገር ግን ክውድኦ ኣለኒ ኢለ ምስ ነፍሰይ ምስ ተዛረብኩ ጀሚረዮ ማለት እዩ ምጀመርኩዎ ቋንቋ ትሽዓተ ወርሒ ተማሂረ ኦኬ ሕጂ እንታይ ኣኽትደሊ ይብሉኒ እማ ንሕጂ ከስሕቆኩም ስመታን ካብ ፃዕዱ ክሕባእሲ
أسيسانس هوتيل بقى بدحر مجارجة خوينا خسرح مالت كأبرئ سيوريو جنا أي تقبلكم نعت عدي قد سلازل لخ أبتع عدي جدن كنبر ندحر كوينا قال نجار كجبر لني لا مالتي شو بقى تتري مسناش تقول أتي ختم مهاري جن يهون نسلست عمد زأكل بسلست ميتين سوسانية تمهيرة بقى قال كل يخفلو قل أنا شو من تسعة معرفي أن بسرحة أي سرحة قلت 300 سوسان أنت اللي حاسبة مسيركي أوكي حج 300 سوسان كوسدي دحر 3 عمت قل عسرت نمول عدمي إذا أكل قل ورقة لنا أبزخد كله زمك حل ورقة لنا مهنياتو اللي أنت يقولوا سلا كارتا كانتا يقولوا ورقة كل جزء إذا مسخة يزدر عبد قد كيو أبزخد كيم مسخة لك قل أبعد تمرتمت إخا أنت را ورقة زي بالكات صباح ولا زولد كيم كله كنا عقوقين أنت تمهير كاتيلو ما هتاي تبلو اوكي عدلت زي بالكا حجي انا مالت انا كابتن ورقه عدل زي بلهم سلو زخون كي زارب زلهم تعدل زلو وسد ناي بحقي طبو مالتي يعني حجي خي بزحكم ما مونغو نداتو خود دالكم على قالوا توكا ثانك يو كحتى ناي بحكي سي خاتم الاسياتنا من البات تتمنى رح نكون زارب لينا أمان حوي الله هذه خلاص حلفة زي نبركة نبخا قبل زحته قاعد حنمصخا هذا حال متاخم قال عن صراحة شغلة كرة عذبتينو حيرنا خم تخ أنا البات مليشكم أكون فريهم كتم حتى تحته هم تحت أنا سمعة هي سمعنا أن تحت أنت سدت أباينا زلنا من البات قبل حلفة سمون بعدسة أو على حطنا قالي صمني روميس كنا باكم تم دي متصاهم وربت ناتكم تمكروا قلا وتمكرنا كنتكافل دلينا يناسته حتصل عديلكا سدت عدلات في زون كاي كدنا بزحات من سلازقنا لهم مشى وده حنتم مع بيتي تقعد نقول فلهم قلنا من الباتين كم تمكروا أنا سدس كذا له قلا أو كملس كفت المهنيات نتاعي تي مزاربة زلنا تعذابنا بزحندي كاب تلاقي عندنا خفر على خير سدت طمله وتحت كمان نبعلو كمان دعي كم قبيلنا حتى كمان نبعلو سكفكاي فنياتو 7 خميتي ولا 9 خميتي تقبل له سدت فنياتو نحروات سخا عاب قدام عالمي زلنا نرتقط مع نحضر يا خا فرحنا فرح داري خا كم تي كنت لصنا حتى كي حطنا دحر ورات هذا كخوينو كنت كمان له تخل دايرة تبقى تخلو كالو تبقى سخا بمحتاتن كلا خا بمرأين يجمس مالتي ممكن يخزن بارو كأم تحتت انتي كبر على كاتب كل جزء بفلاي كاتب من أسياتنا مالتي حتى كل حاجة بفلاي مش أمس نصرح ثلاث ترجمة لا ملا قلا طريقة خالقة انتي ولا خا قلا مدب قلا نوم كل ربي شمنا نمزل مسحة خم دول صعيدة منك تي أنا تزور البيت هذه الزاروسي ترجمة بدنا أنا قلا ولا خمالتي حتى خبرهم صغنوا لك مالتي تم تصحفوا متم بيت زلهم كيتكم صحافة لهم كرب تم كتم وتر اللي خا ابنيش ولا جمرو معناته انتي كي حاتتك خاين دبكا اي تفلت نخذ نقرات مالتي ابي عدد لها قدمت حتى لك اتزل لها عادي كعدنا وعادي فلادي نحران فرنسا لو خينا ني فرنسا نعدي انجليز لو قلت صلي كلنا معناته سيستم حديكون ولا شيء زي اوروبا يقول مالتي فجيز انتي يدل يالله ما جمع تفلت لنا الدليل لو خنا فريته بعق ما يكبر قسلنا سو غيرو له قبل كان معناته كان عامل على خوني صراحه نقول كان زي عام دي بالله يحمق اخذ كويس ما عنده خل إن كيت دهالكو حنت نقط قبر زرالي ما جمر تفلت ده قبر زرال الله لحد تمرت ما هارد اللي الله خوينا أوكي تمرت انتي من هاري المخنات قال سبب كنا عم تقول اسكم تكون تدخل يوم قال بعدان قال زما صخون وقول يوم كان عاد انجليز ولا قال تي حلف وهي وتطريها ما جمرت عدم كهول زرال صوت الله تمرت لكم نهار صراحه صراحه قال مطارة الرسول قال عاد حجي بعد انجليز من لا تفوتني فرنسا نحورات لك غير باش نحكا مثلا حكا تكون تخليها رأي انت اللي كانت فلسفة كني خازم السبب من فرق انقاذ خلقين ويب سايت اي تيجي بقول كريل كاخذ مالتي مجمر تاع انت كل جزء انا انت كبر على ذيك امانه تنس انت يدري الله مس علم اذا خيط ياخذ ما عرفت مس علم اذا خيط مسك ما يسبق كنت عمل مجمر يعني نفسك يكون كو انا خالص كوني انا نفسي نحركين نظم ابزر لهم كون نخلص كون مالتي الوقت كان محلكم كل جزء انت اللي انا حصلت لنا الى انا كرم دم مالتي
يغني لنا أمان حاوي بس كحجينا كلهم ب مرعى أب في غريتها مرعى أب حفتنا كجمر ምናልባት ሓደ ግዜ እንታዩ ኣነ ዓብየ እንደ ኣብቲ ዕድመይ ዝዶ ክመሃር እቲ ናይ ስራሕ ዕድል እውን ንዓይ ዝኸውን ኣይኮነን እንዳበልናሲ እቲ ዕድላት ዕድመ ወሳንነት ኣለዎ ድዩ እቲ ዝደሎ ዕድላት ንክንጥቀምሲ ዕድመ ይውስነ ድዩ ሰላም ፍልያት ፍጥረት የብሎን ነዚ ከዓ ምስክሩ ባባ ታድሽ ብጣዕሚ ዘድንቆ ወዲ ክላሰይ መሰታይ ድማ ማለተይ ሲ ገና ኣለኩ ዝብል እናተምሃረ ዝነብር ጅግና ኣቦ ኣብ ዙርያና ዘሎ ማለት እዩ ስለዚ ገደብ እኳ ደኣ በቃ እናተምሃርካ እንዳፍለጥካ ክትከይድ ከም ዘለካ ነቲ መፅእ ትውልድ ከዓኒ ሕካሉ ክትከይድ ከም ዘለካ እዩ ዝርዳእኒ ስለዚ ሞት ጥራይ ኣትፈልየካ ካብ ትምህርቲ ማለት እዩ ኣብ ትምህርቲ ፈለና ዘለዋስ መቃብር ጥራይ ሓደ ነገር ክዛረቦ ዘደለልኩ ብቀዳማይ ካብ ዝተዛረብናዮ ሓሙስ ማለት እዩ ስደት መክሰድ ከሲበሉ እየ ዝበልክዎ ይርዳእኒ እዩ ማህፀን ተኸታታሊቴ ኣብቲ ቀዳማይ ማህፀን ተምፅዎ ሌክራም ካብ ብጣዕሚ እየ ዘድንቆኩም ስቅያት እዩ ብዙሕ ተሳቢ ሰብ ማለት እዩ ርዳእኒ እዩ ሱት ባይታ ግን ዝደውረደናስ ሓሲብናሉ ንፈልጥ ዝደውረደና ሰብ ኮይና ኣብ ምድሪ ስለዘይነበርና ሰብ ኮይና ኣብ ምድሪ ከዓ ስለዘይነበርና ብዙሓት ጀጋኑ ኣቦታትና ዓመፅ ነው ኩሉ ከሉ ሰፍት ጌርካ ነፍሰፍት ወድ ከማን ይባሃልኒ ነፍስካ ትፈቱ ትኾንካ ነቲ ደሎ ኢኻ ክትቅንፅሎ ደለካ ነቲ ደሎ ዓመፅ ኢኻ ትልዕሎ ዘለካ ነቲ ዓመፅ እንድሕር ተሓቢእኻ ትድግፎ ኾንካ ሓዋትካ እንዳሓለቁ እንዳተኣለዩ ትም እንድሕር ትብል ኮይንካ ከመይ ገይርኦም እታ ምድሪ ክትቀው ሰብ ኣይኮንካ ደለካ ወዲ ሰብ ኢኻ ደለካ ማለት እዩ ዝገርመኩም ከዓ ጭሕሚ ጎረቤትካ ክላፅ ከሎስ ጭሕምካ ማይ ተርክስ ዝበሃል ምስሊ ኣሎ ሓደ መዓልቲ ከዓ ከፍበካ እያ ማለት እዩ ሕጂ እዚ ስለ ዝኾነ ነፍስና ከረኸብና ከዓ ስለዝፀናሕና ብገዛእ ነፍስና ንዓምኖ ዘይነበርና እዚ ኩሉ ኣኽፊልና ማለት እዩ ስደት መፅኡ ሕጂ ከንታይ ኢና ክንከውን ዘለና ስደት መፅኡ ሰብ ኮይና ኣብ ምድሪ ክንነብር እዩ ዘለና ሰብ ኮይና ኣብ ምድሪ ነርና ድማ ንዓድና ክንምለስ ኣብ ዓድና ተመሊስና ከዓኒ ንዓማፅ ክንኣሊ ንዓመፅ ነቲ ዓመፅ ኢና ክንኣሊ ማለት እዩ ነቲ ፍልጠት ዘውረዶ ዓመፅ ከነግድፍ ነቲ ሰብ ኣይኮነን ፅላእትና ኣብ ርእሱ ዘሎ ዓመፅ ንዕኡ ኣዲፍና ናይ ፍትሒ ክንቅይሮ ማለት እዩ ስለዚ እዚ ክርዳእና ኣለዎ ኣብዚ ምድሪ ስደትና ሕጂ ኩሉ ግዜ ከምኡ ኢልና ደይኮንና ክንነብር ምድሪ ላትና ንፈትዋ ምድሪ ራእይ ኣለና ተውህቦ ኣለና ንዕኡ በሲልናን በቂዕናን ናብ ምድርና ተመሊስና ፍትሓዊት ዝኾነት ሃገር ኣብ ኩሉ ይእመን ሰብ ከም ዝደለዮ ይእመን ናፅነት ዘለዎ ቁኑዕ ፍልጠት ኣለኒ ትብሎ ኮይንካ ከዓ ትሕልፈሉ ምርጭ ኢኻ ክወስዶ ሓሳብካን ክጉሕፎ ሓሳብካን ስለዚ ከምዚ ኮይንና ክንነብር ደስ ዝብለኒ ኣብዚ ምድሪ ስደትና ተማሂርና ለምሊምና ተለዊጥና ክንከይድ ናፍቲ ኣብ መጻኢት ዓድና ማለት እዩ ድሕሪኡ ዓመፅ እንዳዓለና ሕማቕ ናይ ምድርና እንዳዓለና ቅንዕና ዘለዎ ምድሪ ንኣምላኽ ዝፈርህ ህዝቢ ኮይንና ክንነብር መንግስቲ ድማኒ ካብ ህዝቢ ከም ዝወፅእ ክንርዳእ ማለተይ መንግስትስ ካብ ህዝቢ ዝወፅእ መንግስቲ እዩ ካብ ህዝቢ ዝወፅእ ስለዚ ናይ ህዝቢ ምዃኑ እቲ ንግስነት ክንርዳእ ደስ ዝብለኒ ማለት እዩ that's why ስደት መክሰብ ዝበልክዎ በቃ ገዛእ ርስካ ትፈልጥ ፍትሓዊ ኮይንካ እንድሕር ተመሊስካ ካብ ዝደዓቢ የለን ኣብ ዓድና ሲ ዘይፍትሓውያን ህዝቢ ኢና ርኢና ሓደ ክልተ ፍትሓውያን ንዖም ከዓ ንዕብልሎ ሽዑ ተመሊሳ ካና ብደቅና ከምዚ ደላ ዓድና ማለት እዩ ስለዚ እዚ ዝብል ሓሳብ ኣለኒ ቀስ እንዳበልና ከዓ ክንኣትው ቴንክ ኣብ ሓፍትና ናባኻ ሳልሓውና ተመሳሳሊ ሕቶ እያ ናባኻ اوكي ثانك يو يغنيلنا كلكم حوات يغنيلي سلام نزعدل لذهبكم نقا معتن كما تمدلي بحفشا في سداتن عدلات زبل عرفتي كما رأيت نوصله لنا أبتم عدلات متقاري حسابنا لذي حمتي كراغزاوي كبرها زبلغن سدات عدل ايكونن كومي كونان زلنا ኣብ ስደት ግን ዕድላት ኣለዉ ኢና ንዘለና እዚ ዲፈረንስ ኣለዎ
سدت هيكونن عدل اب سدت جن عدلات هلو يناتي مين فوكس ناتنا اب دي ديسكشن مالتي لذا يخون دله كم تم كلهم ምናልባት ኣብ ሃገርካ ኮፍ ኢልካ ከለካ ረኽቦም ትኽእል ዕድላት ከምኦም እዮም እቶም ኣብዚ ክንረኽቦም ንኽእል ኢና ክንብሎም ዘለና ዕድላት ከዓ ማለት እዩ ገለገለ ከዓ ዝያዳ እኳ ደኣ ካብኡ ንላዕሊ ክኾኑ ይኽእሉ እዮም ገለ ካብኡ እንታይ እዩ ብቐዳማይ ገሊፅናዮ ነርና ቋንቋ ኣብ ዓድኻ ከለካ ምናልባት ሓንቲ ቋንቋ ጥራይ ትፈልጥ ነርካ ትኸውን ኣብ ስደት ምስ ወፃኻ ግን ብዙሕ ቋንቋ ዝተፈላለዩ ዓይነት ባህሊ ስለዚ እዚኦም ንባዕሎም ተወሳኺ ጥቕሚ ይህቡ እዮም ምክንያቱ ክልተ ቋንቋ ብዝፈለጥካዮ መጠን እንታይ እዩ ሜሞሪ ናይ ኣእምሮና ወይ ሓንጎልና እንዳዓበየ ይኸይድ ብኡ መጠን ከዓ እቲ ማይንድ ሴት ናትና እውን እንዳዓበየ ይኸይድ ብኡ መጠን እውን ሰብኣውነት ናትና ንካልኦት ሰባት ዝያዳ ናይ ምርዳእ ብቕዓት እንዳጥረና ኢና ንኸይድ እዚ ማለት ዝተፈላለዩ ቋንቋ ባህሊ እንዳተላመድና ወይ እንዳተላበስና ክከይድ ከለና ማለት ስለዚ እዚኦም ካብቶም ገለ ዕድላት ከም ሰብ ኣብ ምድሪ ከምብረና ካብ ዝኽእል ተኽእሎታት ማለት እዩ ካልእ ብሕፅር ዝበለ እውን እንታይ ክገልፅ ይደሊ ስለምንታይ ኢኻ ተሰዲድካ ሕጂ ክትስደድ ከለካ ዝሓሸ ዕድል ንምፍጣር ኢኻ ትስደድ ዘለካ ዘይገድስ እንታይ እቲ ዘሰደካ ዘሎ ምክንያት ማለት ሕጂ ገሊፅናዮ ኢና እውን ኣብ ውሽጢ ዓዲ ክኸውን ይኽእል ካብ ሃገር ናብ ሃገር ክኸውን ይኽእል ካብ ኣህጉር ናብ ኣህጉር እውን ክኸውን ይኽእል ግን ክንዝንጋዓ ዘይብልና ሓንቲ እንታይ እያ ካብ ሓደ ቦታ ናብ ካልእ ቦታ ክትከይድ ከለካ ዝሓሸ ዕድል ኣሎ ኢልካ ኢኻ ትከይድ ዘለካ ስለዚ እቲ ዝሓሸ ዕድል ከመይ ንጥቀመሉ ዝያዳ ክንሪኦ ክንዕዘቦ ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ ማለት ተዘይኮይኑ ካብኡ ሲ ኣይትትስእን ኢኻ ዝያዳ ዕድል ክትፈጥር ኢልካ ኢኻ ባሕርን ምድረ በዳን ትሰግር ዝያዳ ዕድል ክትፈጥር ኢልካ ኢኻ ሂወትካ ኣብ ሪስክ ኢኻ ትኸይድ ዝያዳ ዕድል ንምፍጣር ሕጂ ካብቲ ዝነበረካ ዕድል ዝያዳ ዕድላት ንምፍጣር ትኸይድ ካብ ሃለካ ኣብቲ ዝብፃሕ ምስ በፃሕካ ወይ እውን ኣብኡ ምስ ከድካ ስለምንታይ ኢኻ ዳሎም ዕድላት ዘይትጥቀመሎም እዚኣ እቲ ነዝናትና ወለዶ ወይ ነዚ መንእሰይ ክገልፀሉ ዝደሊ እዚኣ እያ ማለት እዩ ቴንክ ዩ ሰላማት ሰላም ኣቶ ታደሰ ኣብቲ ናፅዒ ጌራ ገሊፃቶ እንድያ ዕድመ ገደብ ከም ዘይብሉ እስከ ከም ተመክሮኩም ብቀረባ ውድ ምስ ንእሽተይ መንእሰይ ኣብቲ ናይ ማሕበረኩም ትሰርሑ ስለ ዝኾንኩም ብዙሕ ትሰምዑ ትኾኑ ኢኹም ኣነ ዓብየ እንዴ ኣይረክበሉኒ ሕጂ ሰሪሐ ሕጂ ተማሂረ ይብሉ እዮም እሞ ካብ ተመክሮኩም ገደብ ኣለዎ ድዩ ነቲ ዕድላት ዘሎ ኣብ ስደት መፂና ክንረክቦ ወይ እውን ኣብቲ ንኣትዎ ሃገራት ናይ ዕድመ ገደብ ገብሩልካ ድዮም ነቲ ዕድላት ዘሎ ንስኻ ዓብኢኻ እዚ ትምህርቲ እዚ ክትምሃራ ይትኽእልኒ ኢኻ ንስኻ ዓብኢኻ ነዚ ስራሕ እዚ ክትሰርሕ ይትኽእልኒ ኢኻ ዝብል ሕጊ ኣሎ ድዩ ዝኾነ ይቐኒለይ ሰላም ኩላኩም ከዓ ሰማዕትና እዞም ኣባላት ኣብ ቅድመይ ዘለኹም ደስ ዝብልቲ ክትገልፅዎ ፅናሕኩም ዝሓለፈ ሰሙን ተዛሪብና ኣሎ ሕጂ ኣደስ እንታይ ኢሉና ኣነ ቅድመ የወፅየ ናተይ ናይ ስደት እዋን ቅድሚ 40 ገለን ካልእ ኩነታት እዩ ነይሩ ሓቂ ምዚ ሕጂ ኣብ ዝሓለፈ 10 ዓመት ፈፂሙ ዘራኽብ የብሉን ግን ከምዚ ክገልፅዎ ፀኑ ሕጂ ባሕ ዝብለካ እንታይ እቶም ብግብሪ ለንቅነ ዝወፁ ሳምራዊት ትምስክር ኣላ ኬክ ትምስክር ኣላ መርዓዋት ኩሎም እዚኦም ምስክሩ ኣለዉ ሕጂ ሂወት ክቕፅል ኣለዎ ከምዚ ሳልሕ ዝበሎ ኩሉ ወፂኻ ኣለኻ ባሕርን ኩሉ ሰጊርካ ዘይስገር ሰጊርካ ናበይ ኢኻ ትኸይድ ዘለኻ ናብ ሓደ ውሕስ ቦታ ካብቲ ዝነበርካ ዝሓሸ ፅቡቕ ኣብኣ ምስ በፅሕካ ግን እታ ዘላ ዕድል ክትጥቀመላ ኣለካ ማለት እታ ዘላ ንሎሚ ኮፍ ከይበልካ ከምታ ሳምራዊት ፅቡቅ ዝገለፀታ ሂወት ክቕፅል ስለ ዘለዎ 6 ዓመት ኣብኡ ነይረ ማለት ግን ኮፍ ኢለ ሓልፈቶም ክሳብ ትኻልእ ኣብኡ ዘሎ ዕድል ግን ስቃይ በለትን ኣይተቀበየትን ተጠቂማትሉ ማለት እዩ ስለዚ እቲ ዘለካ ክሳይ ከተማዕብሎ ኣለካ እታ ዘለካ እያ ኮፍ ተኢልካ እቲ ዘለካ ፍልጠት እውን ክደክም እዩ ንስኻ እውን ከም ሰብ ዕድመ ቁፅሪ ከይድ ንስኻ እውን ኣተሓሳስብካ እንዳወደቀ ይኸይድ ብውሕዱ እውን ሲ ቋንቋ እንተኽኢልካ ዋላ ምስቲ ከባቢኻ እውን ተላሊኻ ዝውንኮ ትምህርቲ ግድነት ኣይኮነን ቤት ትምህርቲ ክትከይድ
كاب نبركا وتشي سم سبات تراخبي سبات كتلالي إخا نسيت زبالة أون عدلات ترخبو مالي سبات كاب خاز عبيدهم دون أسودهم استفعل على فت أزنبرم دم زنبرم بزحات كتري كمان حجي إذا تردي كاتا زلا خستاك تكمل لك عدمز بالكيو فلاي عدمي فلني زغونا نصاب تازلا كها تات مهاراز ويتات فت الدلاسي بتنس خدلي سانتا هاتقل يوم كلها 5 كيكود قلت سنها انت حدلي قام سكالكا كلك حطوا خاين بتخلت كها ابزي از دلخت بالعكسنا كعقم انتاي تفوتها زي عامها اتمنى عام تمغد ناي بحق انتاي عام حوشت هذا لسي انتاي ديليتي انا لو انتاي علاماي انتلكا بقى مسرت الع نجيب كايوم نعاتهم عدل فتشي عد ما يفلن على كمال والثمانية والتسعة على كاتا عدلكا في اللازم نسي ولا دبل نو عدلات له كم تيجي حشي بلا أنا حد تقول تري أنا سبعة ناس خيزلو زوم دك عسرة قال زلو زي بوز عدلات لهم كري أخلو أنا استسلت كله أمونني إذا حد زلو بطعمي صفي عدلات أما بالكاين كاب جوجل شيء دل لا يكاتم أنقاونا يدلي كان تجرين يوم بعد ترجم لك دل لا يكون لك بعلون تويكا زارب ما تشلي لهم حجون تويكا دل لا كمان حكيكم لا أنا حسبهم قلنا اليوم أنا تو عبسكاس ولا بعلو ذنب بالك حجي أنت إدليت كاي أنا زلت سنة ثمن إسيس مكمل سي أنت يوزدلي علام تاخذ سعيد دلي فلازم تازل عدل تتكمل للغة كم تزدلي أخرك بخلي كركبي قل حجي كون الناقوز السقادر اللي كمان حجي كي كنت هاي لما جمع رأسي ورأت هاي نبرنني لا أنكو أخي إلي لا قل نبت خالص للسأمة قل ونبت نساء زيت دل يسرحون آتيت لنا لا أوكي لازم ناقدنا في الصحة تحد خاز نبركاخ تركبها يتخلين حاقن تازل عدل نسان تقينا نساحة السقادر كاع انتلكا زياد سبوتيا لازم حتصيروا عد ما خمسة يفرني نحاول نترين لهم زم بحال عوي دقي ونعدو دق 20 قلم بحال مرحة راينا اشتيان ديال انا مساعتهم مهر الله كوفي لك عد ما كمان يفلطوا سلازي تي دليت كات حساسبه خايمر ود 10 خوين كوف تيلون دارغا ود 9 خوين له كبا اري يقول لكم بسلا بستايل سلازي مهر تخوين زي عليه اشتجلهم ود 10 15 خوين قل زقل عدلات ندار هاي السقيل زحلفون تقينو أريق الله هو كوسري كو عدنا كوسري على حد تستايبل في عمره كوسري فكرن لكن بقو عينت عدما نسوخ استايكي قبرهم نعي رأيو نعي يسمعو زخو عب زخونة كم مهاري خيلي قنت مهاري لبخلو كم مهاري يقبل لك على عبي مهاري نايتن كت مهاري ساب زلنا خم زولو سيابم تمهاري ناقصاب أو فتعرة عد مذهبنا مو سلذي عدلت ترخي بناي تمرتي زخونة كن مهار لنا يعني اللي أني نعت تعدت صبوا لهم نبي حكي نزخنا نجار عدم حتنا ولاتيا حتى مستقبل الناس كعلم كمثل على ناندر ودسر مع التاوي زمها سقع نموت أمني تليلنا يكون سر رأينا خنرؤون سي سلازع عدنا تطول مالت هيكون عدمينا كل كذا لعل عدمينا رأينا ديو حلمتاتنا ديو لعل عدمينا عيدنا نحسب كلنا من البات من حد كذا تمحنيتا زمسوه بحلي ناي بحلي بقانقا كمي جيرا في زارب كمي جيرا في مهار أبي كردعني نبلو علو من البات نزي ناكم تمرتي بوستروز لكم أتحا حزابي لفي زارب نحكينا بزر بساعات الزيسي استفعل حواتنا بأونلاين بقانقوم تتردعنا قانقانا تمرتي مهر له سامري حفتي وين بقربا بيبان داخل لقسي هذا فاتي سنتر زنبرن وزحات إرتراويان زمهر أو وين graduation رئية له لذي نزع الدلون كنت قوما نخلينا أنا قدنا يكون العفتي زلنا عدي قانقان تخيلنا تصبوي جن عليس رديت كملوانا بقانقانا زمهرنا مخاب جزانا على زلنا ساعات بصرحنا متينا ونقبل نخل نزخن هينا تربحوا تنخف له فلاي معاهم عبيد صلاح تتحدث
ኣታዊት ከምኡውን ሳምሪ ብቐረባ ከምኡ ስለ ዝተሳተፍኩም እቲ ዝወሃቦ ትምህርቲ ይንዕቆን ድዩ ብቋንቋ ስለ ዝኾነ ሕብረተሰብና ካብኡ ዝረብሕ ኣይመስሎን እዩ ንገዚ ገንዘብ ከፍ ኢለ ደ ነዚ ክመሃር ዝብሎ ኣሎ ወይ ጉግል ኣትዩ ዘይመሃሮ ግን ናይ ብሓቂ ሓደ ወዲ ሰብ ክርድኦ ዘለዎ ብቋንቋኻ ክትመሃር ከለካ ናብ ልብኻ እዩ ዝኣቱ ትርዲእካ እውን ዓዲ ማለት እዩ መሊስካ ወፂኻ ኣብቲ ሜይንስትሪም ከዓ ትምህርቲ ተወሲኽካ ኣለካ ዝበለፀ ማለት እዩ ምናልባት ነቲ ሰርቲፊኬትን ነቲ ፕሮፍ ንምግባር እቲ ትመሃርዎን እቲ ገንዘብ ትኽፈልን ይመዓራረድ እዩ ከመይ እዩ እስከ ንገሩኒ እቲ ትምህርቲ ኸ ፅቡቅ ድዩ ኣገዳስነት ኣለዎ ድዩ ንምንታይ እሞ ብካልእ ቋንቋ ደይንመሃር ተማሂርናዮን ዲና ወይ ኣብ ዓደይ ተማሂረ መፅአ እንዲ ቋንቋ ኣብዚ ብካልእ ክመሃር ዝብል መንእሰይ ክህሉ ክልኾን እሞ እንታይ ትመክርዎ እንታይ ከካብኡ መፈሲልኩም ካብቲ ተማሃርኩሞ መሪሕነት ርእሰ ርክበት ከምኡውን ምዕባይ ቆልዓን ሓዳርን ሳምሪ እውን ኣብቲ ትምህርሉ ዝነበርኪ ኣካውንታት ነይሩ ብዙሕ ዝተፈላለየ ቋንቋም እዮም ዝመሃር ነይሮም ነዚ ሕጂ ነቲ ናብ ስደት የዳልዎም እዮም ማለት ኣብ ኣፍሪቃ ኮይኖም እስከ ናባካ ዕቅቤት ሓወይ ትዛረብካን ስጋት ድሞ ማናጀር እንዲካ ነርካ ማናጀር እንዲ ቴንኪዩ ሰላሚና ከመይ ቀኒኹም ተኸታተልቲ ማህፀን ንኩሉ መጀመርያት ክትብዎ ፀናሕኩም መልሲ ደስ ዝብለካ ተፈላለየ እዩ ማለት እዩ ምናልባት ገሊኡ እውን ኣብ ስደት ዝረኸብኩሞ መልሲ ኸውን ስለዚ ሓደ ዕድል እዩ ማለት እዩ ንባዕሉ ኣብቲ ዕድላት ክትብልዮ ፀናሕኩም መልሲ ኢለ ቁርብ ሕጂ እዛ ንገብራ ዘለና በበይና ኢና ዘለና ማለት እዩ በበይና ሃገራት ማለት እዩ ግን ብሓንሳብ ኣለና ሓደ ዕድል እዩ ማለት እዩ ግሬት ኦፖርቹኒቲ ማለት እዩ ኮፍ ኢልና ኣብ ሓንቲ ገዛ ኩላህና ምስኪክ ከም ዘለና ንዕልል ኣለና እኳ ዳ ናብ ኩሉ በፅሕ ኣሎ ማለት እዩ ስለዚ ሓደ ካብቲ ፅቡቅ ዕድላት እዩ ቁርብ ስደት ገለ ክትብል ከለካ ኣኽፍእ ተብላ ካብ ውሽጥኻ እንተተሰዲድካ እያ እምበር ቦታ ቀይርካ ገለ ብዙሕ ብታዕ ኣይኮነን ኣብ ውሽጥኻ ክትኣቱ ኣለካ ዘይገድስ ኣበይ ኢኻ ዘለካ ክቐልል እንተዳ ኮይኑ ማለት እዩ እሳ ቁርብ ብርትዕ ትብል እያ ሰብ ካብ ውሽጡ ስለ ዝሃደመ ካብ ቦታ ምእላዩ ናብ ካልእ ዓዲ ምእላዩስ ማስ ዝበርትዐ መስሎ ስለዚ ቀንዲ ንውሽጥኻ ምምላስ ኣገዳሲ እዩ ኣበይ ኣለካ ብዘይገድስ ነቲ ተማዕብሎ ዘለካ እቲ ተማዕብልዮ ዘለካስ ካልእ ኸውን ዕቕቢት ኣይኮነን ንኣብነት ኣነ ዝፅዕሮ ዘለኹ ስለዚ ውፅኢት እንታይ ኮይኑ እየ ዘይረክብ ኢልካ ስለዚ መንኻ ወይ እንታይነትካ ስለምንታይ ኢኻ ተፈቲርካ እንታይ እዩ ህበትካ ምልላይ ብጣዕሚ ኣገዳሲ እዩ እዚ ኸለሊ ዝገበረኒ ናብ ታሕቲ ክምለስ ሰላም ኢኖ እዚ ናይ ትግርኛ ትምህርቲ እዩ ኣነ እምበር ብዙሕ ፀገም የብለይ ናይ እንግሊሽ ናይ ሽወተን ከማን ማለት እዩ ጥልያ ንወረገይ ከንብብ ይኽእል እየ ኩሉ ክንዲ ትግርኛ ወላ ሓንቲ ተማሃርኩን ሕጂ ኣነ ንዕቕቢት ዘለልዮ ዘለኹ ኣብ ርጋነይ ማለት እዩ ማለት ብጣዕሚ ዝገርመኪ ማለት እዚ መን ኣሎ ከምዚ ገይሩ ዝገልፀልካ ርእሰ ርክበት ወላ ብእንግሊሽ የለን ኣብ ዓዲ እንግሊሽ ርእሰ ርክበት ዝበሃል ትምህርቲ ሰልፍ ዲስካቨሪ ሃሰሲልና ይረአና ዋይ ከመይ ገይሩ እዩ بتقريني أنا مجمّر يا جزي سرخبت إن داتا مسرته سكبي خلقان كم صله يلا بعربة يراخون بتلاقينا يراخون لذي مر سخا مركبي كالس مركبة يكونن سرح مركبة يكونن مالتي زكوا أي مخصو مالتي انتهي الكحات حتى أنا مش ودن كم عمل كله هو ترى الدين كوي بالنيرة ما خني أتحدث توصلت سجمة كبت أبتقام مالتي كم زمالت كاري أيكون كانو كم زيارة خور هو احتمال حجهم يبلوني نقليله بتقولين يا سلسة خانة نانو كم زيان كلا لا مالتي بتقولين يا سلسة خانة حجتي كونسبتي كتسجل مكاز خالنبر ناي قانقوا تسجم يبلون بقانقوا خاخت مارك الله مالتي سلازي نسا أي بتقولين يا ندالو مالت أتي تمرتي بتقولين يا سلسة خانة بعرب وي بتقرأ جلسة سلسة خانة يكون إنسان أبوه كمايسي زي فلوت نعلمكم هرني جنزب كتوم بر قليلو كالي أترجم أسا أجي ذاك عديش نايم زي مسلوس لذي أيربحني مالتي ويكم مالتي أزيا بخال خيط الدواب بتقري ناس لزخانة بتقري لزخانة بساوس لزخانة هيكون إنسالة كم إيز مسلا كم أجناي فندنا أنا نخليلو أي مسلني مالتي حج خري أخل لخبة فتسم مالتي مثلا ما يمسلني نود علي مسلني بفوتسم ما تيسي بيننا هنا
ولا حدا ቋንቋ نزارب مالتي سلازي كنعقو يبلمن ازي بحزبل انا يصقبو مالتي بتግርኛ كله مردا متنታኑ ዘድልየካ እዩ ግዜ ከይንውሕ ምናልባት ማራ ደስ ብለኒ ተፈለይ መጻነን እዩ ወልፊ ሒዝኒ ኢሎም ስወረገ ኣብኡ ኣብ ርእሰ ረኽበት ኣብ ሊደርሺፕ ኣብ ምዕባይን መርዓን ገለ ዝብል ኣብኡ ውልፍ ኮይነ ሕጂ ثانك يو يا مسكي ناباكم صلاح سامبي حفتي تكون بعدكم ممهر سلازم نبركي كمين يرو تقبال الناس أفتى تمهارو بأنكم مهارو كله كورس يوغانداس أنكم إنجليش يوم تتقامو لذا كما يتقبل الناس يروم نرسياتنا اوكي تي بصراحة اللي زنبركو institution تي medium of instruction وينا قانقا مرداد قانقا الإنجليزية ينيرتو official language أجي أنت يمكن عدل نيروم تم تمهارو أنا قانقا تغرنيا سلازخل ناتي accounting مهيرة basic تبعها accounting حسابنا diploma level حجي مبزحتو خم من رئوت هي تمنس هي قانقا إنجليزية تخمت هالو حجي بإنجليزية مهيركيو تي عينها مبرح وي concept وتأتي concept نخردو تأمر نخردو مسارات مالتيو بتقرنيا مليسك ترجم اللي خلوه هم مالديو قليلو هم زبالوس نابلب وشالو لك سمعوا خلوه يردو حجي أقلل لا بالك تردو اللي خابتي بتردو بتناي تقرنيا عنق أجر كتردو خلها of course تمرتي بالإنجليزية يتوهب أبصرح كوافر كلون مبزحت وجزء ولا بيجان دخسر تدا عدة رخي وتصف أتيك زارو زلو عنقاتنا يسرح عنقا إنجليزية لذي بإنجليزية يدم مهار بس حسب سلامين أبكلم مصدر اللي زحتهم لساي صلاح الله ناب صلاح ونا نابا كتبلا Yeah, okay. Thank you. سلام حتى منالبات نابزا حتخص ملك زعبا زاناي سيلف ديسكفري بفلاي بحضر زبالة بقا قليتو ايو انتاي كفل قميدالي منالبات تي فلمتاي يكون حسب السبع كبتنه تي واقع كفيلكا كتمهارو زباكا نقر مقانو كنزنقو عزي بلنا حكي يبل منالبات خفليت مستي نقبرو ومستي نمهارو مالتيو اي راخبني اي نخفلنينا بطرحينا نمهار كتبلوت صريحة نياتو نبسخا زاكل كتركب نداتو قعاسكا ويوان كامتي مامر اخلي بزبلو بزبالة تعودتي بأسا رخبتي يتبلو لذي نبسخا تركب نداخدكا نبسخا انت رخيبكا زم بلوم زلنا مزراب عيدلني عبسدت زلو عدل كتكام كما يقال زبلتي عيدلي كاني بك أنا نبسخا انت رخيبكا ثم عدلات بعلخات رخبهم ثم مالتي كاوز عب نقر يلا نمعبايا شقر كاني مالي لذي تي بزعبا شقر تقام قال مزراب تقارب مالتي نبسخا انت رخيبكا لذي نزسي كنستخف لواقع ففيلو مالسك تمهارو زقباي تجي مبزحتي جزء بواقع جنزب بواقع جزء قال زريو سبات اللو يوم زقن جيغا هم يسمعني بزيادة تسب توقسو وسيدو ومخاء بتي زردو بانقا كمهار كعبي نفس خركب زيادة جوين كقبل كمكري دلو مالتي لذي تمرتك نقول كلنا من البات سبات أكاديميكالي سماحرة أبي تمرتك تايز مهارة جلس مسلون عليه زيادة معباين مفلات فلتك مأكاب ويكونوا فلتك دينان بدلنا نمبر أكاديميكالي كي تخلي ديجري خلوا كخل ماستر خلوا كخل ولا PhD بروفيسور ديجر نفس خانتي زي رخيب كاجر ترجم يقولوني زيرو مالي لذي نحنا ها بشدة زلو عدلات ديو نفس خاف تعبدي مالسك كير ديو كالن زيادة نفس خا أمريكا وفري كجبر تفلتت نبلا زلنا ها نفس خا نفلت وي نفس خا تعبدي تقبل وفري بس
زي قدس كتحف زي كالسب يكون كنبب زي كالسب يكون أكاديميكالي بزح زي كمهارة تكون تقريبا كل حدا يمالي تعبير نقول زلنا أقداسي كونن ليفل نايت سب أكاديميكالي مالي سب مهانة راي أخولي لذي زيادة نحن عبدي زيادة نفسنا نركب زيادة ها حدا كابتي مالتي كابتي تمرت زوجتناي دي سدتن عدلاتون زبلتي دفيرنا كمانتي بوزيتيف لمبر نيجاتيف لاين زاربنينا إلنا أبز جروب كم سدتن عدلاتون نخنبل زدفعنا كمان نسي مالتي نالبات بزحسب أب سدت عدلات على دي زبلتي نحنا كابتي تمهرنا زيادة أبتي بوزيتيف زخنا مالتي أبتو مالو زبالو عدلات مالتي لذي منالبات صبون حماغن زبال عدل يلن قلا وسمت زيادة تذكر الدوغي خون جن opportunity شمزلو تقام زبال يلن علني في definition مالتي زيركاتي تقامات زبال يلون عدلات يمزلو بكا opportunity يمز لازم نتم عدلات كمي غيركا أبرد حقاتو لومي that's why ناها بزح ربحاتات اللو سدت نمزلنا ناي تمرت عدلالو ناي سلاح عدلالو ناي قانقا ناي باهلي تمالو زبهالو عدلات حجي شجرات سيكونو في عدلات يوم زلو وين أنا زلنا لذي تمن سيكا نزيوم كتكرو لومي كند علامة لذي كابلو من اليوم شجر كان زي الله مالك بزا نفسي مالك شجر زبهال كان زي الله عدلات رايم زلو نتم عدلات كمي جريت كمالو حسب جميرة زلوهم لذي بزا قاتمون نمامري ممراقيدو كما سكندلي thank you مخلصون كامالي قنيلنا هو نايب حكي تحادة ملغتي ويكا نايلو مشدلو حمرت أرستناسي قانقا بقانقاها تمرتات بزح استقلالي أمنت أقليدو بزعبا رأس رقبات مريحنت قلع معباين حادارن تسبو ميلا معباي كمو نايكول عدس أبسدت ميلا معباي قلع أبسدت أوفري عبايتي المس حتنا كورنرستون parenting زبل بزعبا عبابي أقول عد أبا أوتيزم إذا كل خاء بقان قانا تفعلي خالقتون كله خليمات زي تقصفوهم محبرات كله خليم بأونلاين جيرم دهبو حانتي تغسلا ناي نيلسون مانديلا زبلا مالتيو نود سب بزردو قانقا اتزارو ناب أمرو يأتو بقانقو مس تزارو جن ناب لبي يأتو يبلمو نايب حكي تسب حبرة سبنا تعدلات تقومو لزلو قانقا إنجليش لازم خالكا دلح مالتها ويكا قانقا إنجليش كون خلنا بعدا قانقا إنجليش كون خل جرمن شودن إليان كون خل قانقا لك أنت تقولني قانقانا قانقا نسوم لك بقانقوم ماستر جبرو دكتوري تقولوا بروفيسور جبرو سلازي نتي بقانقانا زوهاب زلوا بقانقانا زوهاب زلوا تمرتها كنا عقيدنا كنا مهارو قادعة كم تخدموا ناب لبنا سلازاتو يبرخلنا تملسنا في قال بيت مرسات كان عطقلنا تردينا يوصل زلنا قلتيفنا نخن ملسن عتد من مهارة زلنا عودو ونملسنا نخنبلح نخنفعني دحق زلنا نخبلي ليمو نابخا عقوي تحوي كمون سامروين إداوي تابلا سلزلا نابخا مكبلو يعني اللي thank you سلامي نشتي مساعة التعثاسر بقبر خازر أخوا تجي انتهي كم نقبر ولا ما تيسي وشتها انت رخيبك انتهي كم تقبرون قلل للكاي بزح حساس قليت بلنا خبكا أو حدا بلكا نترى بلكا ما قدها حنتيس كا هتخيت سلازينة عدلة زول عدلة تبغير كا هتكملوا anyway حدا من سي مالتي كابي عسران شوعاتن عسران مشان جلس قبري ما هي منت بزر أربعة نايز حجز النبرز لنا علم ما هي منت هاي تفن تقرين يا غلا أيم بباي صحفي ورئيس رخوة تراي تمهيرو مسانا مالتي وي تمهيرة زي قد صوتو وي صوتا مالتي أوشتي ورحن جلنسي definitely نتي ألفابيت كيلو أنا تقرنيا مالتي لا توقع ماس مساي نبرني وجن كونترات غيرنا على مالتي حج معروفة بإنجليش قال مالتي حجي سلم تاي قلتي في مسلكي يغلط فعله بتمرتي أترأس رخبتها وسلست مهرة مالتي أي
ኣብ ምንታይ ኣተኩሮ ከም ዝገብር ተረዲእዎ እዩ ማለት እዩ ስለዚ ዝያዳ ኣነ መባእታ ጥራሕ ተማሂረ ሕጂ ወላ ሓንቲ ክገብር ኣይክእልን እየ ገለ ንዝብሉ ዝእለዩ ብኸመይ የምእለይኦም ኣብዚ ኢና ተረዲእናዮ ማለት እዩ ፃዕሪ ዝኾነ በቃ ዝኾነ ይኮንካ እንትኸውን ኣበይ ክትጋደል ከም ዘለካ ኣተኪሩ ዝነግር ኣገዳሲ ስለ ዝኾነ ሓደ መዓልቲ ክንሪኦ ንኸውን ባዕሉ መፅሓፍ ፅሒንፉ ማለት እዚ ማሃይምነት ከይጥፈ ዩኒቨርሲቲ ዝኣተወ ኢለ ጠቕሲ ኣነ ነቲ ሰብ ማሃይምነት ከይጥፈስ ግን በቃ ናይ ፍላስፋታት ይተሓሳስቡ በቃ ፍላስፋ እዩ ክፅሕፍ ገለ ይክእልን እዩ ሕጂ ዓበይቲ መፅሓፍቲ ንሕና ምናልባት ሰላም ኣነ ተሃኪና መንጎ ክንገድፎም ንኽእል ብግቡእ ኣንቢቡ ዝርዳእ ኮይኑ ኣሎ ኖርማል ናይ ትግርኛ ማለት እዩ ዳሲ በቃ ኣርኪቡኒ ናይ ሓምሻይና ኣሎ በፂሐ ኣርኪቡኒ በቃ ኣብ 3 ወርሒ ቴንኪዩ ነዚኣ ክምልእ ኢለ ማለት እዩ ድሌት ስለ ዘለዎ እያ سامرة حمتي نباهي الله كنت حركينكي هو الله صاني سوري እንታይ ይባሃል ወሰኣነ خاص ሓሳብ ታናይ ርእሰ ርኽበትሲ ብጣዕሚ ኣገዳሲት ብፍላይ ሕጂ ኣብ ስደት ምስ መፃናሲ እቲ opportunities ብዙሕ እንዲ ኣብ ውሽጥና ብዙሕ ነገራት ርእይቶታት ንሰምዕ ኢና ሕጂ ገለሰብ በዚ ኺድ ከም ዝግበር ቅድም ተምሃር ቅድም ስራሕ ቅድም ከም ዝኹን ገለገለ ብለካ ውሽጥኻ ናይ መጀመርታ ክትሰምዓ ደለካ ግን ኦፍ ኮርስ ተመክሮ ናይ ሰብ ምስማዕ ፅቡቕ እዩ ሰባት በየናይ መንገዲ ኸይዶም ኣብ ገለ ቦታ በፂሖም ምፍላጥ ፅቡቕ እዩ ተመክሮ ናይ ሰባት ተመክሮ እዩ ማለት ናትካ መንገዲ ይኮነን ግን ሓሳባት ይበካ እዩ እዳዝሚን ግን ንስኻ ናት መንገዲ ትኽተደለካ ማለት ኣይኮነን እንጂ ኣነ ከምዚ ደስተውዓልኳ ማለት እዩ እዛ ናይ ርእሰ ንኽርኽበት ዓባይ እያ ርእስቲ ዕድል ኣብ ዝረኽብ ኩሉን ትምህርቲ ክመሃራ ይደሊ እየ ከም ሓፈሻዊ ኣመር ወይ ከም ሓፈሻዊ ርድእ ይደለኒ ግን ኣብ ውሽጥኻ ሲ እንታይ ይባህ የብለክ ማለት ሲ ኦፍ ኮርስ ኤክስተርናል ብዙሕ ነገራት ኣለና ድውጥጣና ስድራ ኣለውና ኣለና ብዙሕ ኣለና ግን ፋይናሊ ነታ ውሽጥኻ ደላ ሓጎስ ትበካ ኮንተንት ከም ትኸውን ዝገብረካ ነገር ሲ ከመይ ጌርካ ትረኽባ ክትወፅእ ከለኻስ ከም ዝበልናዮስ ዕላማኻ ንስደት ዕላማኻ انت دقيقة كيف علامة قبل كايلاني راكي بالطعمية فتيات هالجلال أنا بحكي انتايو موت إيخا كاب عدها كاب تيتفتو سدرابيت كاب بزوح نقرات مالتو هفتا attachment ناتكا بزوح نقرات تريفكا توتس خلخاس انت إكتكون سلازر لخاي أبيك توتس سلازر لخاي هذا وصعت كاب موتيف انت كاب عدها مالتو هاجر كاب توتس خلص موتيف كان تاي كاب تزنبر كايو صالحون زحشر نخترك بخاتن كأساس يلو of course إنت زحشر دبلك يا أزي أنت رأى فلتنا يا حجي بزعبة سرح بزعبة قلو ترايد يكون بزعبة ناتك هيوت ناتك كاركتر personality ناتك بزوح نقرات تتعالل تنافس رغبت كم عين السب ناي مخان تليت هلك مش هالو حجي أزيتات حدا باكيج لازي أفتوش باكيج أنت كهلو تداليو معي سامرويت كم سامرويت سبن ود سبن مخان ببينيو خلنا تانيها مرعات أبدو لنا تانيها إذا كم نعي كم سب جراتني تحلف هاي بالباكيج أنت كهلو علو زي أفلت علينا مالتي أجي عدلاتنا حج خمسة دستوا على الكون جراتي من البعض أنا very fresh ناي معراب سدتني أجي ورحن سالته ورحن سمورن ملئ له بزحكم مهار علني كابخاتكم بزحكم مهار دلي بزحكم مهار علني كن أتي سوفار سبت علل دواويل كاجنا ملا بزح عينة من قدتها تدح بركة خمسة جير كنت عواتي إخي خمسة ما هي كده تتعواتي no I have to sit and think كوفي لك حسب على سام رايت انت تدري مهار قدر لكي كتسال حد دلكي كتعزب دلكي نقدم يا زي اختفلت اخم سبسي زياده ساسبت قبرك هاي الحسب مالتي افتح حسب ما عربيتن هاي تخبها لتصالحني شيء مملات هاي ثانك يو يعني لنا سامر حفتي كيف حفتي يسكبزيا سيا نقار ندحر الله نباهي أبزيا أنك أمالدي بأنك أنا تمي تدقفيو تي زلو عدلات
بقانقوم زمهرو بزحت يقالاقلو اللومو بزح ሕብረተሰብና ኸ ነዚ ዕድላት እዚ ኣይጥቀሙሉ ዘሎ ምናልባት ደይ ብቋንቋ ይፈልጦ ቋንቋ እንዲ ወይ እውን እናዓቅሶ ገንዘብ ከፍ ኢለ ድየ ክመሃር ዝበሃል ኣሎ ብዙሓት ከዓ ከምዚ ትሪኦም ዘሎ ኣሕዋትና ከዓ ተማሂሮም ርእሶም ረኺቦም ንሃለዉ መፅኦም ከማለት ንሕብረተሰቦም ካብቲ ዝተምሃርዎ የካፍሉን ኣለዉ እሞ እስከ እንታይ ትብሊ ኣነስ ተስፋ ገብር ብዕፅፎ ክውስኽ ምክንያቱ ነፍሲ ወከፍ ሕብረተሰብ ግዴትኡ ኢነ እናቱ ኣበርኪቱ ክኸይድ እዚ ናይ እንታይ ገድሽኒ ኩላትና ኣብዚ ዘለና መተዓለልቲ ወይ ቻት መግበሪ ስኢልና ይኮና ግን ንሕብረተሰብና ግቡእና ከነበርክት ስለ ዘለና እዩ ምክንያቱ ነፍሲ ወከፍ ሰብ ንሕብረተሰቡ እንድሕር ዳ ሰንሰለት ኮይኑ ክኸይድ ኮይኑ ነንፈልጦ ዋላ ክንድፍረ ኣድርትኹን ነናትና ሂብና ክንከይድ ኣለና ምክንያቱ ካብ ባባታት ደሰ ብዙሕ ኢና ንምሃር ካብ ዕቑቤት ብዙሕ ኢና ንምሃር ካብ ሳምራዊት ብዙሕ ኢና ክንምሃር ንኽእል ከምዚ ብዙሕ ግዜ ዝጥቀመላ ቃል ኣላ ፓዝል እዩ ሰብ ተረዲሕኒ ከምዚ ፓዝል ስለ ዘሎ ዕቑቤት እናተኽበኒ ከሎ ኣነ ኮይነ ክገጥም እየ ምስኡ ማለት እዩ እንተ ደኣ ዕቑቤት ተሪፉ ነቲ ሕብረተሰብ ክህቦ ዝግብኦ ዘያበግን እታ ስእሊ ከማን ክንሪኣ ኣይንኽእልን ኢና ምክንያቱ እታ ሓንቲ ፓዝል ሒዝዋ ኣሎ ማለት እዩ ሕጂ ንሕና ነፍሲ ወከፍ ሰብ ጥራሕ ንፖዘቲቭሊ ጥራሕ ኣወንታዊ ይኹን እምበር ነፍሲ ወከፍ ሰብ ክነግረኪ ክዝምር ኣለዎ ንፍቕሪ ክዝምር ኣለዎ ብፍቕሪ ዲንፉዕ ብትምህርቲ ዲንፉዕ ብትምህርቲ ይዘምር ብኩሉ በብዓቕምና ምክንያቱ ሰብ እናቱ ዓቕሚ ኣለዎ እግዚኣብሔር ኣምላክ ክፈጥረና ከሎ ኣእምሮና ክፈጥሮ ከሎ ካብቲ ካብ ሕብረተሰብና ዝወሰድናየሉ ብተፈጥሮ ዘምፃናዮ ኣሎ ሕጂ ነፍሲ ወከፍ ሰብ ብዝኾነ ነገር ሃፍታም እዩ ግን ሃፍቱ ከካፍሎ ኣለዎ ንመን ከካፍሎ ዘለዎ ምስልኪ ነቲ ዝውለድ ዘሎ ሕብረተሰብ እንታይ ገድሽኒ ምክንያቱስ ኣነ ኮፍ ኢለ ኔትፍሊክስ ክርኢ ክእል እየ ሽግር የብለኝ ምክንያቱ 8 ሰዓት ሰሪሐ መፅእ ሰላም ከምኡ መዓት መሓዙት ህልዋኺ ዕቑቢት ከምኡ ከምዚ ሕጂ ኦንላይን ዝበሉ ክመሃሩ ይኽእል ግን ነንነፍስና እንድሕር ኮይና ነቲ ሕብረተሰብ ኣይንትክኦን ኣለና ክንጠፊ ኢና ከም ጀነሬሽን ማለት እዩ ብዙሕ ግዜ መመኽኔታ ማለት ኣመኽነይቲ ኢና ኔጌቲቭ ኢና ኣብ ሶሻል ሚድያ ትወፅእ ኣለኺ ፌመስ ክትኮን ለና ፌመስ ኣይኮንኩን ክኸውን ኣነ ጉቡአይ ከበርክት ኢለ ዝወፅእ ፌመስ ወላ ሓንቲ ዓጅብና ይፈልጥ ይተረዲሕኒ እንድሕር ደኣ ንሶሻል ሚድያ ዝኣክል ግዜ ሂብና ኩላትና እንድሕር ዝሰርሕ ኮይና ሂብና እንተደኣ ወፂና እቲ ንዓና ዝሕጉሰና ክንገብር ኢልና ኢና ኣነ ከም ሰብ እቲ ዝሓለፍክዎ ማንም ሰብ ጓል ኣንስተይቲ ክንሓልፎ ስለዘይደሊ ሰኣን ኣብ ሶሻል ሚድያ ዝፈልጠን ሰባት ለባማ ስለዘይረኸብኩ ካብቲ ዝደለኽዎ ተሪፈ ክኸውን ይኽእል እየ ኣነ ግን ሕጂ ብጣዕሚ ማለት ነብሰይ ክተዓባብያ ደለ ይኮንኩን እቲ ብዘይገድስ ደቂ ኣንስትዮ ኣይኮነን ዝዓጅባኒ እቲ ዝውለድ ህፃን ግን ብዘይ ኣቦን ብዘይ ኣዶን ንኸይዓቢ ዝተበገስኩ ተበግሰይ ኣብ ላዕሊ ደረጃ ክበፅሕ ይኽእል ተረዲዕኒ ይሕጎስ ከዓ ጨኒቕዎም ክድውላለይ ከለዋ ወይ ከብላ ከለዋ ልበን ክመልሰለን ከለኹ ብጣዕሚ እየ ዝሕጎስ ሕጂ ዝሕጉሰካ ምግባር ከም ሳምራዊት ዝበለቶ ሳምራዊት እንታይ እያ ትደሊ ኪክ እንታይ እያ ትደሊ እንታይ እዩ ድሌታ እንታይ እዩ ዝሕጉሳ ሕጂ ዝሕጉሰናን ነፍስና ከዓ ከነፍቅር ኣለና ምክንያቱ ንሕና ነፍስና ዘይፍቀርና እያ ካብ ካልእ ሰባት ወይ ካብ መፃብ ምድና ኣይንፀበዮ ኣነ እንታይ እዩ ዝሕጉሰኒ ኣነ እንታይ እየ ዝደሊ ኣበየ ክበፅሕ ደልየ ዘለኹ ከምዚ ዓንተ ዝበለቶ ሰብ ምዃን ቀሊል እዩ ኪኪ ዓቕሊ ስኢነ ኣብዛ ትብልያ ዘለኺ ሰብ ዝሕጉሶን ድሕሪ ገይሩ ዝሕጉሶ ይገብር የለን ንኣብነት ክሕጎስ ኢሎም ሰትይለው እዮም ክሕጎስ ኣለን ፋትሓ ኣለዋ የን what do you mean ማሲ ሰብ ዝሕጉሶ ክገብር ኣለዎ ዲ ብመሰረቱ ይገብር ኣለዎ እንዴም ንገብር ኣለና እንዲና እንታይ ጨርም ኣለ ሰብ እንታይ ማለትኪ ናይ ብሓቂ ሰብ ክሕጎስ ኢሉ ይጨርም ኢልካ ትሓስብ እያ ሕተት እዮም ንኩሎም ክሕጎስ ኢሉ እዮም ዝሰትዩ ጭንቀተይ ክራግፍ ኢለ እዮም ዝሰትዩ መታን ክሕጎሱ ጭንቀቶም ከራግፉ እምበር መታን ካብ ሂወቶም ክኽብልሉ ኢሎም እዮም ዝሰትዩ ምኹብላል እዩ ዝበሃል ዕቑቢት ሓወይ ካብ ሂወትካ ክትክብሉ ተደሊኻ ተረዲኻኒ ከምኡ ኢኻ ትገብር እዚ ምኹብላል እዩ ተረዲኻኒ ንነብስኻ ሲ ኣብ ዝኾነ ቦታ ምፅጋዕ ኢና ሓዳራ ክትፋትሕ ትደሊ ጓል ኣንስተይቲ የላን ግን መፍትሒ ትስእል ምክንያቱ ፀዓዱ እንድሕር ቅድሚ ምፍትሑ ምስ ናብ ኮንሰልቲ ናብዮም ናይ ሓዳር ዘለው ይኸዱ እዮም ንሕና ሓበሻ ግን ኣይንኸይድ ኢና ምክንያቱ ሳምራዊት ውሽጠይ ክትፈልጦ እንድያ ክትክዕበኒ እንድያ ክንዲ ከየማኽራ ሳምራዊት ሓፍተይ ከምዚኣን ከምዚኣን ኮይነ ኣለኹ እሞ
حجي سخبت مكر أسكنا ويكيكي كفتح زمت يلن تاي زغبرتهم قلعت كتزختم يوم عديتاتنا خميلن دينا حليفنا هنساب عقلا قبري كبلي له كوي كنت خيم بال استزيدوا لي خالق زنوبرو خالق انت دعب على بيتي تخميلو حانت دوم الزمت علي كوينو ايدي سبسي بطرح يحجزو زلوه فزي كوينو خل لو تصل زين علي سؤال لو تقوم تزغبو فتح مرت فتح نقركها فتح يكون محبي مخوب لي داوي تعود حاوي ملي سلك خون تسفاقر اوكي برافو اجلسي زي روايد خط غلة ودي شعر تغل اللي يا عم تغل اللي ثانك يو كيكي حجي أتي نفسها مالت بزح جزء انتي ندلي نفلبنينا بحيث دك أنستيو تعباناتنا أتي نحنا نفسنا انتي دليتها دي فلت ناس كاب على بيتنا ويكاب عارك ناس انتي دليتنا نحط بس يكون انت حاجي أنا انتي دلي مالت بينها مخان كالو ترى مس نفسها مزرعة مس نفسها معلان حجي نفس وقف سبكاب كيك جميع كهنا دركا مس نفسه انت زعلل ويكا انا انت اجير انت ابركيته انا سنعقبي توقص له ما انا خل نفسي وكيس يا فلده عقبي نفسه تزوقس كيك نفسها تتوقس اما ان امونغنا ولا حنت نغير انت رخبني نحنا كن وقستينا حجي كاف شجرو خحب ازدل سبي زونجل هذا سبسي قلت تسالي بلو بيت حوي قلت تسالني بلو ما ولا يفتكن كوي الريا بيلو حجي كم زناتي عينة ستايل تل حرالو هينو كوني لين ديابلكا وانا بعلي خوني لي تسخونه يدو قلت أكارلو تردي ثاني حجي مبزحتي بجيزي وانجلتينا نفسنا قلنا ينونجلنا أنا تسديد انتهيّة أو بيتحوي أنا سدت متأسي انتهيّة جيرة جي كم زعنتو يزولوا بابا تدسة السوم كلمين أم تسديدهم كن أنا ناتهم خطة لنا حجي بعبي يقولنا تحبرة تسد أنا يخصي انت يكون كتخصي تلكني كوميونيتي أي مسألة كوميونيتي مالت قاشة مقبالي كوميونيتي مالت نتحبرة تسد نتني إشتك والعزمة نعا نبيت خيدا لها أبزكو بهلها أمانة إنك كاب زعد خيدنا كلنا عدنا أنت نملس اسمه بقولنا تذكرنا من مخانا مفلتنا نيرنا مالت حجبل كام نفسنا إنا نخبر لنا مالتي جس إذا سبالكم ما بقى قص أنت زوسخ نايب حكي أنت زوسخ زوساس غلوسي مثلت لنا نيرنا صبق مخانا نيرنا نحنا ندكنا سلسلة محلونا ما أبز بتصحك عم بتاعنا أمونغونا ذلو فللي بأمره مفتحنا يوم بحسب مفتحنا مهنياتو أب إسان حدا كفل الزبن يحسنا كاي حبرة سبنا غيرن دحر كوينو كان بك جمر كخلاله من باب مالت مفتح الشجر مالتيو مسكن دي بروفيسورات مسكن دي لكاونتي مسكن دي صحفت ترخبولو سلازخونه بزحنت مصحف زيئه بقى من باب زوم يوتيوبرات بزي منقد زخدنو قمدلي ولا بمنباب انت تاكينا اسم كوفي ينبول نامو دزا ايربودس كوفي كاشو من تساعت ندا سرحكا من انسي ابزاد سرحا جزسي اور حسلسته مصحفان بيه نبا علي كنا بيو تقيرني مالتي كابت زنبره مالتي حجس حبرتسبنا ناي بحقي ايه مهم كنبها تقينا كمنباب كنجمر لنا هنغسكسونا لنا يا غني اللي بتعملوا مسكنكم ابدي لكم هون زراو ثانك يو نانوس كحط عم صبو قلنا ناي سوشيال ميديا ملس قبل اللي حكينا نحبرت سبكات حق في الكاولا وتحقق لها سي في مسك كونت في الدلها قلنا بساعات الزنري وزرنا من اسياتنا على تيك توك يوم زبوع لزلو بزح نجار جينا عم حق صم يقبروا هون بقى صندوق نجار زقبروا زلو سعسعو تصارعرفوا خال نجارات قبروا جي ما تتصاوتوا نتزلوا عدلاتهم نتجيزوا ما يكون عندهم دلو نزل من الإسياف ذي عفتوا ذي كمي مداباتنا ودانا كمل لساسة لزلنا مهنياتو التكنولوجيا ما يزلوا تقوموا ليام زلوا هذا خاف تعدلي لازم انتهينا خن مفروم انتهى خن نقول الخير بخلت نجار سل أنصار نجار سل زلوا وتيو زمهر على خمسة كمانا وتينا كابتجي سنة زلنا كابسرحنا بيدنا وتينا شاف نسافر له محزنا فرحوا له خل نجاركم قبر له تقبلنا
ወፂና ንምህረሉ ኣለና ክንደይ ከዓ ንሰዓታት ግዚኡ ኣብ ቲክቶክ ኮይኑ ዘጥፍእ ኣሎ ከም ዕድል ዲና ወይስ እንታይ ኢና ክንምክሮም ንኽእል ነዞም መንእሰያትና ከይካ ሓፍቲና ባህ ትጅምር ኣብ ቲክቶክ እያ ትውዕል ኢልክሪ እንታይ መሲልኪ ሰላም ሓፍተይ ብጣዕሚ ፅቡቅ ሕቶ ጌይሚ ኣነ ክነግረኪ ጌይሚ እቲ ብድሕሪ ዘሎ ሰብ ግን ኣይፈልጦን እዩ ምክንያቱ መስርሕ ሂወት እዩ ብዘየገድስ እቶም ፈላጣት ናይ ፖለቲካ ይዛረቡን እዮም ፖለቲካ ስለተዛረብኩ ጥራሕ ግን ንሓንቲ ምሸት ስለተፃረፍኩ ስለዝወንጀልኩ ሰብ ብውሕድ ካብ 350 ስጋ 400 ኤውሮ ይወሃብ እዮም በብዓዶም ማለት ገንዘብ ኣሎ ሕጂ እንድሕር ሽሕን ገለን ሽሕን 500 ጋዕ ሽሕን 200 ሰብሪ ኢልኪ እንድሕር ዱድ ኢልኪ መፂኻ ኣብ ቲክቶክ እመነኒ ዝረኣኽቦ ብዓይነይ ካብ 300 ስጋ 400 ሰዓትን ፈረቓን 2 ሰዓት ማለት ሕጂ በቲ ሓደ ገንዘብ ውይእትሎ እቲ ገንዘብ ካብ ምእታው ኣይኮነን ግን እቲ ንሕብረተሰብ ሕምሽሽሽ ትእትወሉ ዘለካ እዩ ትሕቶ ሕጂ ተረዲኽኒ እስኻ ንገንዘብ ክትብል ሓልፈና እንዲ ዘሎ ሰልቲ ኣንታ ዘይፈለጥና 300 ድያ ዘለታታ እወ ኖ እዚ 300 ካብ 300 ይጅምር ብለካ ኣለኹ ስጋዕ ሸህ ዝበፅሕ ኣሎ ተረዲኽኒ ሕጂ እቲ ሰብ ግን እቲ ካልእ ሰብ ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣይፈልጦን እዩ እሱ እንታይ መስሎ ኣሎ መሲልካ ዝሰብኽ ዘሎ እዩ ዝመስሎ ተረዲኽኒ እቲ ፈላጥ እወ ኣብ ፖለቲካ ከምዚ ክንብል ኣለና ዝብል ሰብ ግን ኣይርዮን እዩ ምክንያቱ ቁኑዕ ዝዛረብ ስለ ዘሎ ሕጂ ሕብረተሰብ ማለት እቲ መንእሰይ ብብዝሒ ማለት እዩ ኩሉ ሰብ ኣይኮነን ኣይርድኦን ኣሎ ምክንያቱ ቁም ነገር ተዘዛሪብካ የቆንዝዎ ኣሎ ነቲ ቁም ነገር ግን ቁርብተይ ደቂ ኣንስትዮ ይሕሻ ምክንያቱ ኣብ ምዕባይ ቆልዑ ኣብ ምዕባይ ቆልዑ ገለ ኣነ ሕጂ ምስ ቲጉ ትበሃል ኣላ ኣደይ ሓፍተይ ምስኣ ክኣቱ ከለኹ ማለት እዩ ብዙሕ ሰብ ይርዮ እዩ ብጣዕሚ እቲ ፕሮግራም እውን ይፈትዎ እዩ ካፍቲ ዘሎ ዕግልግል ማለት እዩ ተረዲኻኒ ሕጂ ሰብ ፅምዋ ኣለዎ ዋላ እንተረኣየካ ኣብኡ ከሎ ዋላ ጊፍት እንተሃበካ ዋላ ላይክ ተገበረልካ ገንዘብ ግን እቲ ብድሕሪት ዘሎ ሰብ ግን ኣይርድኦን እዩ ተረዲኻኒ መፂኡ ሓደ ለለለለለ ይብለካ ዳሓራይ ሳዕቤን ኣለዎ ቲክቶክ ማለት ዝኾነ ሶሻል ሚድያ እንድሕር ዘይትፈልጦ ኮንካ ኣጠቃቅምኡ ልክዕ ከምዚ ድራግ ትወስዶ እዩ ድራግ ምስ ወሰድካያ ንግዚኡ ክሕድሰካ ይኽእል ምሽ ዳሓራይ ግን ልክዕታ ሶሻል ሚድያ ምስ ኣጥፋእካያ ንቁርብተይ ተፅንሓካ ምሽ እቲ ልቢ ሕጂ ዕቑቢትና ኣይፈልጠንኒ ሳምራዊት ኣይትፈልጠንን እያ ግን በታ ክዛረባ ዝሰማዓትኒ ልቢ ትሰደለይ ኣንበሳ ንፍዕቲ ሓደ በት ሓደ ተጨኒቑ ዘሎ ግን እንታይ ክብለኒ መሲልኪ ብሙሉእ ናይ ዓለይተይ ሙሉእ ክፀርፎ እዩ ጭንቀት ክሕድረ ልክዕ ቴሌፎን ክትዕፀል ኣነ ጭንቀት ክሕዘኒ ኣብ ዓራተይ ክድቅስን ሓንቲ እያ ኣላፋቻ ሽዑ ህልኽ ወፂኻ ከዓ መሊስካ ከዓ ትፃረፍ ማለት እዩ ሕጂ እንታይ ተመሓላልፍ ኣለካ ነቲ ሕብረተሰብ ክትፈልጥ ኣለካ ክንደይ ሰብ ሕጂ ኩሉ ግዜ እንድሕር ወፂኻ ትዛረብ ኮንካ ነቲ ሰብ ትፀልዎ ኢኻ እንታይ መልእኽቲ ተመሓላልፍ ኣለካ ግን ብውሽጥኻ ዋላ የጉሄካ እኮ እዩ እንድሕር ሕማቕ ይሕሊፍካስ የጉሄካ እዩ ነው ሕጂ እቲ ክርድኦ ዘለዎ ግን እቲ ዝከታተል እዩ ኣነ ኣብ ናይ ማህፀን ኣቶ ኣለኹ ማህፀን እንታይ እያ ተበርክት ኣነ ኣብ ናይ ሳምራዊት ገዛ ይኣቱ ኣለኹ ምክንያቱ ቲክቶክ ማለት እንዳስዋ እንድዩ ከምዚ እንዳጫሕማ እንዳብዙ ገለ ዝበሃል ኣባሻውል ነይሩ ምሽ ተረዲኻኒ ሕጂ ከምኡ እንዳስዋ ተረዲኻኒ ዕቑቢት እንድሕር ኣለዎ እንዳ ዕቑቢት ተኣቱ እንድሕር እንዳ ዕቑቢት ፅበላ ሕክያላ ኮይና ኣብ እንዳ ዕቑቢት ተኣቱ ወይ ከዓ እንዳ ሳምራዊት ተኣቱ ተረዲኻኒ ሕጂ ቲክቶክ እንዳስዋ እዩ ግን ኣየናይ ስዋ ይጥዑም ክትፈልጥ ኣለካ ኣየናይ ፅራይ ይጥዑም ኣየናይ ጉዕሽ ይጥዑም ክትብል ኣለካ ተረዲኻኒ ሕጂ መን እዩ እቲ ሰብ እንታይ ይዛረብ ኣሎ እንታይ ድሕሪ ባእትኡ ነዙ ኣፅሚዑ እቲ ሕብረተሰብና ኣበይ ኣቱ ኣበይ ይመሃር ሕጂ ሶሻል ሚድያ ጌጋ ማለት ኣይኮነን ተረዲኽኒ ግን እንታይ ትመሃርን እንታይ ትዛረብ ክትፈልጥ ኣለካ ግን መብዛሕትኦም ሰባት ግን ንጥቕሞምን ንገንዘቦምን ዝኣትዎ እሞ ኣብዚ ክንጥንቀቕ ኣለና ባህሊ ብጣዕሚ እየ ዘመስግነኩም ኮመንት ሴክሽን መዓትዩ ተሰኪና ዘሎ ሰላም ኣምላኽ ምሳኹም ይኹን ናይስ ቱ ሲ ዩ ካብሎም እቲ ኮርስ ክንደይ ድወስድ ክንፅሕፈልካ ኢና ዮሴፍ ሰሎሞን ሰላም የሕዋት
تذكروا مليون مع المرحتات وعلى الدعالي البات مزخ بخلصنا مسكانة تفلا ماريا كيكي سمارت سوبر مام تبلك لا مسكانة حق Thank you. هندسي ناي بحكي كيك حفتي يغني لي بالكلمة معصونا أبزا ناي حزنا زلنا عرستنا وسخاي بلنا نمزاز مدخون نعشت حواتنا بلايدة قنستي حواتنا انتاي كنمكر نخيل تعدلات بخمي يمكن تكمو زخلو بيتسر عدار قلعود بحادة قعبي وحس تخوانا هيوث نخمر حسي انتاي يمكن بزرلو ناباخي معرفة راتب عفتنا ناباخي سوري أنا قدمي لأندي إيدي حافا بيلا تسانيها እንደገና ካክወፅ ስለ ዘለኹ ቅሬታ ክብሎ ደልየ ዘለኹ ብጣዕሚ ክንወስዶን ክንመሃሮን ዝደሊ እንተልዩ ርእሰ ርክበት እዩ ገሊኡ ሰብ ኣሎ እዩ ገዛ ርእሱ ዝረኸበ ወይ ብዕድሉ ከዓ ኣብቲ ናይ ገዛ ርእሱ ፈጣሪ ዝሃቦ ኣንክሊል ክብል ዝፀንሕ ሰብ ኣጋጣሚታት ኮይኑ ኣሎ እዩ ግን እቶም ዘይረኸብና ናይ ብሓቂ በቃ ርእሰ ርክበት ዝበሃል ክንመሃሮ ልዕሊ ሊደርሽፕን ልዕሊ ቆልዓ ምዕባይ ቆልዑ ኩሉ ድላይ እንድዩ ግን ተቐዳመይቲ ክንመሃራን ሳክሪፋይ ክንገብረላ ዝግባኣና ርእሰ ርክበት እያ ኢለ እዩ ዝኣምን ርእሱ ስለ ዘይረኸበ እዩ ሰብ ምርጫ ዘይፈልጥ ማለት ክመርፅ ዘይክእል ኣብ ቲክቶክ ኣብ ገለ ደውዕልሲ ምርጫታት ስለ ዘይፈልጥ እዩ ስለዚ ክንመርፅ ክንክእል ርእስና ክንረክብ ኣለና ርእስና እንተረኺብና ኣብቲ ገዛእ ርእስና ፈጣሪ ዝሃበና ውህብቶ ኣዊና ክነተኩር ኣብኡ ዝዕልየና ጥራይና ክንርኢ ማለት እዩ ማንም ሲ ናይ ማንም መላገፂ ኣይንኸውን ኢና ወይ ናይ ማንም መኩሓፊ ምእከብ ከዓ ኣይንኸውን ኢና ማለት እዩ ዝብሎ እንተልዩ ከም ዝኽብል ኢለ ቴንክ ዩ ያ ርእሰ ርክበት ክትመሃሩ ኣለኩም ባህሊት እየ ዝገርመኩም ሰብ ከይመሃር ደልዩ ቋንቋ ገለ ኢሉ ዝነዓቕ እምበር ኣብ ናትና ኣና ኢንተርናሽናል ትሬኒንግ ሰንተር ኣብ መምረቕታና ክገልፆ ነይሩ ዳይሬክተር ዕቁቢት እንታይ ኢሉ ክንድዚ ስኮላርሽፕ ሂብና ክብል ሰሚዕ ኣለኹ ብዙሓት ስኮላርሽፕ ከም ዝተዋሃቡ ስለዚ ሰብ ምክንያቱ እዩ ዘልዮ እምበር እቲ ፀገም ዘለዎ ፀገሙ ገሊፁ እውን ፌር ክግበረሉ ተኽእሎታት ኣሎ እዩ ስለዚ ትምህርትስ ሳክሪፋይ ክገብር ኣለዎ ብፍላይ ካብ ርእሰ ርክበት ባህሊት እየ ካብ ማንም ነገር ናይ ማንም ሓሳብ ክትግፍእ ትውዕል ማንም መፅሓፍ ወይ ማንም ፊልምታት ትርኢ ትውዕል ዘድልየካ ጥራይ ትወስድ ቴንክ ዩ يأنيلنا نايم حكي بعبي رأس رفيت رأسنا عن مركب قليل نجار يكون رأس خمس فلت كاخا نهار ثم زادن تقل ناباهم أتتحدثين ناباهم أتصرح صراحة ديالنا قدنا معصاونا عوبيت خستاجر له ناب عوبيت شكاهيد دحان تدش كقدمك أنا مستا كيكي زبلتا ساعبينات أنا ساعبينات مثلا ناي زخونة صغير كخمس جانجل فوت بحال مشالله زخونة تسمع أنت هنكا زخونة يخدموا لنا أمرها سلز خدش إنك exactly مالتي حيلي تحت أمر سب ويد ما the power of subconscious mind مالت كل تيت أمرنا تحت حرست هاي سؤالو يمس زخونة أب زخونة تحت هاي مزجب ما نم نجاري مزجب سلزي كوي قان تمسيها كوي قايز بوكل سركن تمسيها سركيز بوكل أبتزو على كي أخذ خون بكا نسيت كلام من جبلن أثر حناي أكلاتنا كردانا اللو تترجم اللو ب جوزيف مورفيس تصحفتيا يوحنس مرحبا يوحنس ترجم والد حنته لذي أزيها بلزت مصحفيا نهلت كابي إنجليش ورد علي يرئي مالتي سلذي بخلتي اللي the power of your subconscious mind وي حيلي تحتي أمر سب تبل مالتي حجي عمرنا خلت أيو تحنتي تا كونشس وي بنتفت رتعة وقالن هودي مالتي أبيت خيط بيت نباب ذات خيط تيك توك ذات خيط قاله تحدها قراتي تاخذ كودز وعلكا مبقولي متحزي ميموري سلازي نسب حيتو نسزو علكا يذكرك مالتها تباستو علكا باس يذكرك كتسنع انت وعلكا خاني مسنعتي يذكرك سلازي أتكير كامردا يدلي عمرنا انتاي ماسي كمي يسرح مالتي زي خي تحلفكم إليه مالتي زخونة حاجز جيركا زخونة معبلكا زخونة جيركا مالتي رأسها أنت زي فليتكا نخلص تعبته له مسيلو كامالتي كم تعنت وزبلكو نسام رايت كتمثلي الكام تخون كاي تقوم كان يناخا الذي وهبتها لنا نحنا وهبتنا بمللاي ناينا نعبي على صحافة حدا موسيقى حدا قال خنكون نخلنا نعم سرخب كايا
بأخذ كيد ولا أنا أخاق الله ليا سبسي زقل لهم مهار زغل أو وشتله انتهى كم تمهر فليت كانت دا زي تماهير كا بيت تمرتي رأسها أي بكاني ماس رأسها أي فلت أكاني زدل هاي تراحيو كما عبلا كازغل سلازي رأس رخبت تماهيرهم اتها زتفت أروا عيو خو قبرو نخلاتهم بزي مكر يغني لنا سلامينو thank you يعني لما خم لا أنا كم أيحول حاسبة حجي يتصحفوني راسي كلاتهم رأس رخوة يوم زاروا لي رب جرمك زلنا حقمي كم فل كتبر كلا سبت مرتر رخوة زول ليكو زلنا حقمي قلنا فل دينا بر صبع الله كم فلت علنا حجي كلاتنا قمتي 10 أنا يسابعتنا إن حينا نسامراوي زي مثل اللي أم زقلوا شمون تبليون دولار العالم هذي كل استفعل اللي حكى بيوم زم 10 مس أسرها هذا استيقظ الشمون تبليون بليون هذي بسي ببين سلامتها فولي سلازقون سلازي السبات ناتهم تمكره كنوجرهم بيت تمكره بيت مأسرتيز بلا آخرين ما هنا سخا فولي إخا ناتو تمكره ناتو نعاي كره سلا سامراوي مجاز كم زجباري نسو ناتي سلا تمكره زنقرا كاسب ناتي إزبيت مأسرتيز بلا ناتكلكا عدي ناتكا خميجر كاترخبا أمرك على تقول صوت أنحكم قريبونكم مهار يوم زلوا إلى أما تخافهم بيكم معهم كي كوبز مسحات سمع الله عم بيبكي خناي بحق بوزحات ونيم بوبو كله جن كوفي لهم قديل زلوا كوفي لهم سي تري قشط من بابي تري زلوا سبات صحب الكالو تنبوت صبو نسحيس كاد نفس خبع الخاتم ببا أنا ماني أنا كيك ماني أنا عبيت ماني نفسه كفسك ماني لسي بعلق فحرتي أو شتزلوا إلى آخر التمرد فليت زي أتقبل ممرو بيتمرد كو هاي كرن كم زي بيتمرد تفلتو بدرجة هاي مش نحدنا قدام ما يكون لبركة أبزغن كم قال لكي التسبيز مسابة صحيفة من بيهم كم إزبالين ولا دكتوريت زلوا مالو مسانا ماستر زلوا مالو ما حد كي إلاتات اللو تريو مالو ممهران حجي إزي نفسها إخات في الشاقل لها جاء فولي عينة عبد يقل لهم حطوتو عبد زخونة كم ذا عينة فتشيمو عي تخفتا مخبو أنقوها أجيب أنقواسي أنا ياري دا جبر اللينا بحد بنشتي كل خزي بو أنقوا التقرينيا تمهير تصون لك خمزهم عد عرب زلوسي بعرب زمهارو عبد اليان كوينم بتليان عد إنجليز كوينم بإنجليز نو هوران بو أنقوا دي خاري أمخصوا اللومبا تخالوا أنقاتهم مهارم مراقبة مخونا كان يرو قل عدل سلازي رخبنا وسلازي بس احنا استحرنا قنتا يتسبعنكم حلمي وي علامة رأينا أخليلو بو أنقاي تيردراوسي بو أنقو سلامتاي أنقو ما حبيثكا بو أنقو خا ترجيم كا زي تمورو سلامتاي تسب بوشت زي كاتعلو كاب اندابل كام زي عوبي زوالو كالاي أنقو هتزاربل تخلع قل أي كم مش ناكا دلاي قانق أي زاربا بدق زلو كم تي قانق عديس جالس على لكم أم سلازي حسوت فتشينو هنا كان كم سلازي خونيم كدك تشاينا مرحتي بتشاينا زاربو سلمتا خوليم كونغليس دل حساباتهم كوتشو إزينا زين استبحلو نحنا تزعسرنا نقر سلازلو إنجليز زي زارب زين أنولوبا إزي تأثيرنا زلو نقرا تبحلنا دي سلمدنا أبزي لا أخلين تأتيها نوع يقدم زراق في الكاميرا نسراقي في حدش كادس تخون حدش أو بيتخون حدش سلام تخون شو يقر مكة واو أبي تأثير نيران سدرا بيت كأثير مخا بيت أمنك كأثير كوا ممر كأثير كوا سرعة أثير كوا كل شيء نحمو نت حارة سبت خون شو علك نبتي حس عن كلها يمرسك كاميرا بعلها يعمل حجي نسي كون المرسكاجل اتبايتات عطي حلو مايتي زمان سي اخليلو من سي كود سالا سانغالين درسي حب فلاسفه سب تفكروا لنا الله ماري ناتنا قانقوا زارب حوناسي فلاسفه تفكروا الله براتوا اذا انا دفير زاربون اوروباوያን سي سقراطس يقولوا قد ما كنت عمل زنبره سقراطس تفكركم الله قدنا تصحدا قدنا خونا الله حونا أفريقيا فلاسفة تفكر له خلوتنا له لذي نحن نفسنا تزيخ بيرنا
صحادو خلينا نخبر نص عصورنا نجار زي إذا فرسل هذا اللونش تنسم صحادو مسمى أفريقيا عمتها كم برا يزوري ناس نمرو أيكون نحنا وشتنا حدا سبينا فتح رجلنا بلا له صحنا تسلم زي بلو قربتنا ندي على كلنا بحدينا بلنا الآخرين حقيقي أنا بقول راجعي قربتنا تقليتاس كلنا حدينا أنت هذا أمانة زاري ويله قدم زي نقرنا نورا نحن هذا صحنا مسرعنا كو كم زملاء أخت مسيلهم ناسي نتهم ملاء أختهم صحنا ينحسن جوجا ميلانو نحتاتهم قائنا من لخت صحنا نعوز على زول الآخرين سلازي تتصحرت تأثي انتاي تهنقو رجلنا سب نفسه يركبعلو عوش تخد سجانا يفتقر لك ناي ناتنا نص سجانا نفلط وهبتنا نفلط عبد تريو مالهم بحال صالح له مساي بحال عبيط له ممهران يمكو بحال صالح او حدهم عبد مصم ግን ይመሃሩ له ስለምታይ ናይ ተማሃራይ ልቢ ይخلوهم ስለዘሎ ሳብ ህይወትካ ክትመሃር ስለዘለካ ስለዝበሎ መንበር ኣብ ዓድ እንተዝኾኑ ኣራጢጦም ኮፍ ኢሎም ተማሂረን ደልካ ትብል ሰብ ክሰግደልካ መምህር ክስተኽብለካ እዚ ሕጂ ዘልብሶ ዘሎ ንሳቶም ከኣርኣይዎም ካብ ምስክር ስብ መፅኦም ኣለዎ ማለት ካልእ ኣይድልየናን መምሃራን ኮይኖም ዝመሃሩ ሓድሽ ነገር እዩ በዓል ሳሙራዊት ከዓ ንዕረፍ መምሃራን እዮም ከመይ ዝበላ ኩላኩም መምሃራን እዮም ናይ ኣኽሊልሃ ኩላኩም መምሃራን እዮም ዝብለካ መምህር ዝበሃል ንስኻው መምህር ኢኻ ታቀድ ዓደን ተደኣ ደቃ ተዕብላሲ ነደ ዝምህር የለን እዩ ዝብለካ ባዕላ መምህር እያ ንዓባይኩም መምህር ዋሕጂ ሕቶት እንዶ ስኻትኩም ሲ ሰላም ድዩ ኪትኪ ድዩ ሳልሕ ድዩ ዓባይኩም ስብ መን ምሂር ዋሕብያትኩም ወይ ኣደይ መን ምሂርዎ ኣይና ቤት ትምህርቲ ከይዳ ኣደይ ንሓያ ኣሕብያት ንዝኩሉ መምህር እያ ስለዚ ኣብ ውሽጢ ከሎት መምህር እያ ባዕልካ እዩ ዝብለካ ዘሎ ግን ፍለጦ ቅርፂዮ ትሕዙ ካሎ ዞም ዩኒቨርሲታት ሲ ማስተር እንዳሃቡ ቆቢዕ እንዳኸዱን ሲ የዳናጉርኩም ኣለዉ እዩ ዝብለካ ዘሎ ንሱ ኮ 4 ማስተር ኣለዎ ግን ንሱ ዋጋ ይሆን ኣነ ተምሃራይ ከማኹም ኢሉ እዩ ወሪዱ ዘሎ ስለዚ ነቲ ዝቐርፀና ዘሎ ናይ ደገ ቆቢዕ እንዳሃቡ ብቅድሚ ዶክተር እንዳብሉ ፕሮፌሰር ንሱ ኣብ ውሽጡኩም ኣሎ እዩ ዝብለካ ማንቸስተር ዩኒቨርሲቲ መኻዳ የድለካ ሃርቨርድ ኣለ መጀመርያ ኣብ ውሽጥኻ ኣለካቲ ፀጋ ባዕልኻ ረኸቦ ካብኡ ዝበልፅ ይብለና ዘሎ ሕጂ ነዚ ኩሉ ሰብ ክጥቀመሉ ኣለዎ እየ ዝብል ኣነ ብፍላይ እዞም ቲክቶክ ኣጋጣሚ ትክክል ኣብ ፅቡቅ ነገር ተመሓላሊፉ ፀገም የለን ማለት መክሰብ እዩ እቲ ሕማቅ ነገር ግን ከምዚ ዓቕቢ ዝበላ ክሰምዖ ዝወዓልካ እዚ ዝቕበሎ እቲ ውሽጢ ዘለካ ይቕበሎ ንሱ ፅባሕ ንኮን ከይፈተኻ ኣብዚ እንታይ መሪፅካ ትሰምዕ እዩ መቢ ተቐሪቡ ተደኣ ንከብድና ክንመርፅ ኢና ክብረት ዓባ እንዳመረረካ ወይ ዕረዕረ እንዳጣዕመካ መን ኣሎ ዝበልዕ ኣሎ ሰብ ዝበልዕ የለን ስለዚ ኣእምሮ ግን ምሽክናይ መልሓስ ስለ ዘይብሉ ዝጥዕም እምበር ባዕሉ ኮ ምነፀጎ ነቲ ናይ ባዕሉ ሕማቅ ዘረባ ግን መልሓስ ሳይፈጠረሉ ንፈጣሪ ነታ ከብዲ ግን መን ፈጢሩ መልሓስ ኣላ ተስተማቕር ማለት እዩ ዘስተማቕር ግን የብልና ናብ ኣእምሮና እዚ ርእሲ እዚ ምሽክናይ በር ዘስተማቕር ተዝፍጠር ሓደ መልሓስ ብውሽጢ ምነፀጎም ነይሩ ነዞም ኩሎም ዘየድል ዝዛረቡ ምክንያቱ ኣእምሮና ኢና ከነዕቢ ዘለና ክብራት ኣሕዋት ስጋ ደኣ ስጋ እንድያ ስለዚ ዕድለኛታት ኢና እዞም ኣብዚ ትካፈሉ ዘለኹምን ዕድለኛታት ኢኹም በፂሕኩምዎ ዘለኹም ግን ከምታ ኪክ ዝበልክያ ሓላፍነት ኣለና እንታይ ገዲፍና ንኸይድ እያ ኣባ ከዓ ትምህርቲ ናይ ኣኪለ ንስያ ተፈጢርካ ኣለካ ኣብ ዓለም ታደሰ ዝተፈጢረ ኣለኹ ፅባሕ ብምንታይ ኢኸ ዝከር ታደሰ ስበሎ ኣብ መቃብረይ ሰብ ብሽመም ከም ዝበለይ ኣይኮነን ኣብ መቃብረይ ሰብ ፍዮሪ ከህበኒ ኣይኮነን ኣብ ልቢ ሰብ እንታይ ገዲፉ ከይታደሰ ስበሎም ዕቑቢ ዲ ታደሰ ዲ ሳምራዊት ኪኪ ሰላም ሳልሕ ኩላትኩም ትሰምዑና ዘለኹም ክቡራት ተዓዘብቲ ናይዛ ማህፀን ፅባሕ እንኮ ብምንታይ ንዝከር ክንብል ኣለና ካብዛ ሎም ምሸት ማለት እዩ ሎም ምሸት ምስ ከድና ሲ ነበርቲ ይኮናን ሓቀ ናይ ታድሽ ፈሊጥና ያ እንታይ ከም ንፅሕፍ ስለዚ እንታይ ገዲፈ ይኸይድ ወይ ብምንታይ ይዝከር ኢልና ከምዛ ትብልያ ፀላሕኪ ኣነ ፅቡቅ ነገር ዝሕልፍ ኢልክና ብጣዕሚ ፅቡቅ ኣብ ልቢ ሰብ ከምኣ ገዲፍ ክትኸድ ኣለካ ማለት እዩ ስለዚ ኩላትና ነቲ ቲክቶክ ንጠቕመሉ ኣይንኩኖ ኢና ዘለና ግን
صبوا لجر ساينو هم زحوبي زبلها تي من سي انتي يسمع بعلو كمرت علو ناي بحكي يعني تعدس ناي بحكي تصبوا غيركم يكون مقريبكم نازل لكم قبل بنا يحضروا سامر حفتي صالح نابكم قبله سامري تأخذ جمر ميتا እሺ just تا ናብታ ጽቡቅ ገይሮም ገሊፆም እዮም ኪኪ ዋላ ታደሰ እቲ ሶሻል ሚድያ ከም ሓደ መሳርሒ ዌፐን ከም ሓደ ማተርያል ተዳሪና ማለት ዝኾነ ነገር ብገዛ ርእሱሽ ጽቡቕን ሕማቕን ድበሃል ዴፊኒሽን ወይ እንታይ ድበሃል የብሉን ትርጉም አለ ወይ ለአምና ኣብነት ኖርማልሲ ማይ እንተዳኣ بتصبو تتقيم كالو ما هيوتيو انت دا مدفون خون خاليو حاوخم وسا good servant but bad master بحال حجي ازي سوشيال ميديا نبعلوكم مالتيو امز بغزا راسو صبون حماقن ነገር አይኮነን እንታይ ዳ አጠቃቀማና ይወስኖ ማለትዩ ሕጅስ ኣብዚኣ ዘለናሲ ሶሻል ሚድያ ታንሕና ንገብራ ደለናስ ንጽቡቕ ነገር ንጥቀመላለና ምናልባት ኣነ ኣብዛ ግዜ እዚኣ ንክስታይ ክገብራ ክእለ ማለት እዩ ካብዚኣ ተደሃልስ ኣብዘ ይድል ነገራት ብዙሕ ነገራት ኣሎ ትዋፈረሉ ትኽእል ክትጥቀመላ ደይርባሓካ ማለት ምዝንጋዕ እኮ ጽቡቕ እዩ እቲ ምዝንጋዕ ኣይኮነን እንደሆነ እንደሎ ግን እቲ ክትዘናጋዕሉ ዘለካ ሊሚት ንኽብርኻ ደይትንክፍ ኣእምሮኻ ሓሳብ እንተደኣ ሓደ ሓድሽ ነገር መጊብካዮ ከም ዝበለና ዓቕቢት ኣብቲ ሳብኮንሽስ ማይንድ ናትና ፀኒሑ ناتنا personality ناتنا سبعونت ندا أيرو خير خالي حجي دمر وحلول نايتي نحنا نوعلون نزاربون نسمعون دلنا وتيتنا فينا نخون بايزين باي مو يبقى مودا كاملت زين اكبر دلنا نجار نيجاتيف انت خوينو صباح نجو توكسيك نا سباتنا مخان عامل كلت على مالتو probably بزوجي حجي كابز خنوت አጠቃቀማና ጽቡቕ ይኹን እምበር እቲ ሶሻል ሚድያ ጸላው ይኹንካ አበይሞ ከም በዓልኪ ብዙሕ እንተነፍሪ ናይ በሐቂ ማለሲ ብዙሕ አይተብሕል ነበር no I'm serious ከም ተሓቢኦም ካብ ዝከታተልኩ ስለዝኾንከ ናልባት ሕጅግሽ thank you እንታይ ድበሃታይ መስልኪ ቀሊል ነገር ኣይኮነን am ናይ ሰብ ስምዒት ነቲ ስምዒት ነቲ ዌቭሌንግዝ ናይ ሰብ ረኺብካ ፎሎ ክገብረካ ምኽኣል እሞ ከዓ ንጽቡቕ ትምህርቲ ክትምህሮ ምኻ ቀሊል ነገር ኣይኮነን ምክንያቱ እዞም ኩሎም ፌስቡክ ዶ ገለ ንዓና ድሸጡልና ፍልጠት ኣይኮነን ኢሞሽን እዮም ድሸጡልና ከምዚ ስምዒታት እዮም ድሸጡልና ስምዒት ናይ ሰብ ከመይ ጌርካ ከም ትሕዝ እዮም ናቶም ስፔሻሊቲ ኮመርሻላይዝ ዝገበሩ ስፔሻሊቲ ናቶም ኤክስፐርቲስ ንሱ ናቶም እሱ እዩ እምበር ፍልጠት ኣሎ ኣብ ኩሉ እንደሎሚ ጉግል ኣሎ ገለሎ ንስፍልጠት ቀረባይና ግን ከመይ ጌርካ ዌቭሌንግ ሰብ ፎሎ ክገብረካ ሰብ ክስዕበካ ነቲ ሓሳብካ ክስዕቦ ከምኡ ክትገብሮ ምኻል ዓብ ጥበብ እዩ ዓብ ተውህቦ እዩ ሕጂ ነዚ ተጠቂምካ ኻ ንጽቡቕ ዓላ ከተውዕሎ ከለኻ ትዛዓበይ መክሰብ ማለት ናይ ሶሻል ሚድያ ስለዚ ኣብ ሶሻል ሚድያ ምውዓል ኣይኮነን ተጸልዩ እንታይ ክትገብር ትውዕል እንታይ መልእኽቲ ተመሓላልፍ كم زبالكيو دراجيو بحكي دراجيو حنسب تأتيكا صح تعيد بحالك جبرت كخاليجن مستخالف متن يعتقد أمانة يدرسونه بزح تمرتات على هاب سوشيال ميديا أنا بزح جزء سيلف تريند يعمني تضمن النجارات بعلفات ديسكفر مقبار مخال قال يعمني يعتزل النجزي ماله تحجي كم زي كون تخيل ناس زبالته مسارحي weapon you إلى أمن thank you sorry زارا ما بزحله مثلاً thank you سامري نابك صالح حفتي صالح خوي نابك سامري حفتي thank you okay thank you من البات أنا social media كذا قام زحي زارا بني مثلاً social media تقوم برجعات على اللي حسبني كتاب تجي جزء جلسة طريقة ميفلت من البات بقبوس لازم تكملوا ده ولا ክትቀመሉ ዝግባአን ግዜ ጥራይ ስለዝጥቀም ዳ አይፈልጥን ግን ግዜ ሰሪቅን ስለዘይፈልጥ ብዙሕ ከም ኔጌቲቭ ነገር አይጠቅሶን ያኒ ሶሻል ሚዲያ
ካልኦት ብዝገበርዎ ከምኡ ክብል ከዓ ፌር ኣይኮነን ስለዚ ንዓይ ፅቡቅ ጥራይ ሶሻል ሚድያ በዛ ኣጋጣሚ ማለት ምናልባት ግን ብዛዕባ ስደትን ዕድላቱን ንዛረብ ኣለና ዕድላት ኣሎ ጥራይ ኢልና ካብ ምባል ምናልባት ቶም ዕድላት ብከመይ ኢና ክንጥቀመሎም ብዝብል ከም ኣብ መወዳእታ ክብላ ዝደሊ ኣነ ማለት እዩ ክዛረብ ፍትን ማለት እዩ ዕድላት ኣሎ ካበልና ነቲ ዕድላት ብከመይ ኢና ክንጥቀመሉ ዝብል ሕፅር ዝበለ ክገልፆ ፍትን ማለት እዩ እታ ቀዳመይቲ ምናልባት ኩላትና ዘይንፅሕታ ኢንቴግሬሽን እያ ማለት እዩ ኢንቴግሬሽን ክህልወና ኣለዎ ኣብቲ ንኮዳ ዓዲ ማለት እዩ ኢንቴግሬሽን ምናልባት ብዙሕ ነገር ክህልዎ ክእል እዩ ኣብ ውሽጢ ግን ኣብ ሰለስተ ነገር ከፍ ኢለ ክሪኦ ሓደ እንታይ እዩ ቋንቋ ኣሎ ባህሊ ኣሎ ሕጊ ኣሎ ሰለስተ ማለት ካብተን ዘይተርፋ ማለት ስለዚ ኣብቲ ዝኸድካዮ ሓድሽ ቦታ ወይ ሓድሽ ሃገር ገለ ክኸውን ክእል እዩ እዚአን ዝተፈላለያ ነገራት ክፀንሓኻ እየን ስለዚ ክትጥቀም እንተኮይንካ ነዚአን ከዓ ኣፕላይ ክትገብረን ኣለካ ማለት እዩ ዝሓስብ እታ ሕጊ ትብል እታ ሳልሰይቲ ብፍንጫ ስለዘፍልጥካ ፀገም የብላ ማለት በቲኻ ፀሊእካ ክትክተላ ኢኻ ኣብቲ ዓዲ ክሳብሳ ኣለካ ሕጊ ረጊፁ ዝኸይድ ስለዘየለ ሕጊ ንክትፈልጥ ብዙሕ ኣይትሽገርን ኢኻ እንተተሸጊርካ እውን ብቅጣዕ ገለ ጥራይ ኢኻ ማለት እዩ ኮሚ ባዕሉ ይምህረካ እዩ ቀፅዒ ይምህረካ እታ ቋንቋን ባህልን ግን ኣዝየን ወሰንቲ እየን ባዕልኻ ኣክሽን ወሲድካ እንተዘይገይርካ እየን ብጣዕሚ ከበድቲ እየን ማለት እዩ ንሰን ክሳብ ዘይገበርካየን ከዓ ቋንቋ ናይቲ ዓዲ ባህሊ ናይቲ ዓዲ ክትላበሶ እንተዘይክኢልካ ነቶም ናይ ስራሕ ናይ ትምህርቲ ናይ ምህዞ ናይ ፍልጠት ንብሎም ዘለና ዕድላት ክትረክቦም ኣይትኽእልን ምክንያቱ ናትካ ዓዲ ኮንካን ናትካ ቋንቋ ይኮንካን ትነብር ዘለካ ስለዚ እዚኦም ወሰንቲ እዮም ስለዚ ነዚኦም ብግቡእ ከነተክረሎም ዘለና ነገራት ኢለ ይሓስብ ማለት ኩላትና ግዜና ሙሉእ ሰዓትና ክንህብ ኣለና ኣብ ምንታይ ኣብ ቋንቋ ባህሊ ብዙሕ ግዜ ቋንቋ ጥራይ ስለዝከኣልካ እውን ቋንቋን ሕግን ስለዝከኣልካ ትነብር ኢኻ ኮርስ ትነብር ኢኻ ግን ዕግበት ኣይህልዎን ናካ ባህሊ እውን ዘይተላቢስካ ምክንያቱ ቋንቋ ትኽእል ኢኻ ሕጊ ትፈልጥ ኢኻ ኣብቲ ዓዲ ክሰርሕ ትሰብል ፀገም የብልካን ግን ሳትስፋክሽን የለን ዕግበት የለን ማለት እዚ እቲ ሓደ ሕጂ እዚ ኩሉ ዝብሎ ዘለኹ እታ ርእሰ ርክበት ትብል ንጎኒ ገዲፈ እየ ምክንያቱ ርእሰ ርክበት እንድሕር ወሲዱ ሰብ እዞም ምክርታት ገለ ስለዘየድልዮ ንዓ ንጎኒ ገዲፈ እየ ትዛረብ ዘለኹ ምናልባት እዞም ኣሕዋተይ ክዛረቡ ፀኒሖም ብዛዕባ ርእሰ ርክበት ብዙሕ ተወሳኺ ክብሎ ዝደሊ ነገር የለና ግን እሱ ክሳብ ነብስና ክሳብ ዘይረኸብና ናብኡ ክሳብ ዘይከድና ግን ክንገብሮም ዘለና ሕጉዝና ዝኽእሉ ምናልባት ኣብ ዓወት እኳ ከብፅሑና እንተዘይከኣሉስ ግን ሽግራትና ክፈትሑ ዝኽእሉ ነገራት የዛረብ ዘለኹ ስለዚ እዞም ሰለስተ ነገራት ቋንቋ ባህሊ ሕጊ ኣብ ኢንቴግሬሽን ኣዝዩ ወሰንቲ እዮም ነዚኦም ብዕቱብ ክንሰርሓሎም ኣለና ኢለ ይሓስብ ካልኣይ ደጋጊምካ ምሕታት ኣገዳሲ ኣብዚ ዓዲ ምናልባት ከመይ እዩ ኣብ ካልእ ዓለም ኣይፈልጥን እየ ኣብ ሽወደን ንኣብነት ከምዚ ደልየ ክሳብ ዘይበልካዮም ከምዚ እኳ ይግባኣካ ኢሎም ወይ ከምዚ እኮ መስኪና ገለ ሕዚንካኒ ኣደንጊጥካኒ ገለ ከምዚ ናትና ባህሊ የለን በቃ ፅማእ ተሸገር ብዘየገድስ እንተ ሓቲትካዮም ይሁብካ እንተዘይሓቲትካዮም ዋላ ሞት ኣይግድሶምን ምክንያቱ በቃ ባህሎም ከምኡ ይኮነን ዝደለየ ይሓትት ማለት ሓቲትካ ኢኻ ትረክቦ ከምኡ ዝገበሩሉ ምክንያት እንታይ እዩ ንብል ብጣዕሚ ብዙሕ ዕድላት እዩ ዘሎ ኣብ ሕክምና ኣብ ትምህርቲ ኣብ ስራሕ ኣብ ገለ እንተወሲድና እቶም ዕድላት ኣለዉ እዮም እዚ ማለት ንኣብነት ኣነ መምህር እየ ኣብቲ ዓዲ ዕድላት ክብል ከለኹ እንታይ እዩ መፅሓፍ ኣሎ እንታይ ዝበሃል ኣሎ ስኬጁል ኣሎ ኣብ ሰዓተይ ዝምህረሉ ሰዓት ኣሎ እንደገና ኦንላይን ክመሃርሉ ዝኽእሉ ዲጂታል ዝኾነ ገዚእካ ነቶም ተምሃሮ ህቦም ማለት እዩ ኤክሰርሳይዝ ክሰርሕሉ ገለ ቪድዮታት ኣሎ ዋይፋይ ኣሎ ፍሪ ዋይፋይ ገለ እዚ ኩሉ ማለት ሕጂ እዞም ኩሎም ዕድላት ስለ ዘለዉ ንዓኻ ከምዚ
انت زي حاتيتكا ويكا بعلها انت زي كيتكا يوم كم زغت تقدر لك بزلك اكل يلنا موتيفيشن حجي اب حدنا منظر يغزا سريح كادو كرمو يدلي قال يقبل قال ابز عد قومي يكون يا ابز معربا عالم كله ما نسخان بعلها اكزامين تقبر نفسك ما فتنات فتنا بعلها نفسك تفتن بعلها تريوت فتات بعلها زياده عرب لذي انت زي ترديكا إخا تحطم ومع عين ستايل لزلو ولا بتحفتات يكون ولا بزخون نجرات دقاقين كمحتاج وستان نجري إلي أمن مالي لذي اليوم انت جيرو ناتهم عدلات كرخبهم يخلي انت زي حاتي تقن أي رخبهم مني مالي دنجيسو وي تشجيرو كله مسكيناي إلو كم جناتنا بحلي سندس إنكاتكم كم زدوخ إنكاتكم قلز بحل يلن عبد عد مالي وي مبزحتي معرابا وعلم فسالتي من الوقت مستمع سوشيال ميديا هم عم تحيزات سيدة قدام نتات كام مسرح انت يخا قدام نت هذا كتفلت عليك مخنياتو انت كتقدم عليك انت فليتها جزيها ابديكم كتفايد فلنيها انت قدام نت ترى انت فليتك دجنقك ነገር የለን አትሊስት ክትገብሮ ዝደለካ ነገር ፕላን ዝሓዝካዮ አሎይ ገለ ነገር ስለካይ ስለዚህ ከምዚ ምሽ አባህልናት እንታይ ንብል ነፍስ ሲ ተስፋ ተሓድር ገለ ከማን ዝበሃል አባህል አለ ማለት በቃ ክትገብሮ ዝደለካ ፕላን ዝገበርካ እንድሕራሉ ኮይኑ ጽባሕ ወይ ክትወጽሖ ዝደለካ እንታይ ኩሉ ግዜ ሞቲቬሽን ኣለካ ማለት ስለዚህ ህይወትካ እንታይ ገለ ነገር ክገብር ስለዝኾነ ኣብ ተስፋ ኣብ ህይወት ክትነብር ትኽእል ኢኻ ማለት ስለዚህ ቀዳምነታትካ ሰሪዕካ ንዕኦም ክትገብሮም ኣብ ትሓስበሉ እዋን እቲ ካልእ ግዜ ኣብ ዘይከውን ወይ ድማ ግዜኻ ኣብ ኮንቱ ተጥፎ ኣይትኽእልን ኢኻ ኣትሊስት ዝሰራዕካዮም ቀዳምነታትካ ኣለውካ እዮም ማለት ስለዚ ወላቲ ናይ ሶሻል ሚድያ ኣጠቃቅማ ድዩ ናይ ካልእ ዝብል እዚኦም ዝያዳ ክጠቕሙካ ይኽእሉ እዮም ስራሕን ትምህርትን ብሓባር ከም ዝኸይድ ኣብዚ ምዕራብ ዓለም ርኢና ኣለና እንዳሰራሕካ ትመሃር ትኽእል ኢኻ ወይ ሰራሕተኛ ተማሃራይ ንምዃንቲ ዘፀግም ኣይኮነን ማለት ኩላትና ዝበዝሐ ብዙሕ ሰብ ዝጥቀመሉ እንዳተማሃረ ይሰርሕ ማለት እንዳሰርሐ ይመሃር ስለዚ ኣይናይ እንታይ ክትገብር ቀዳምነታትካ ምስራዕ ከዓ ካብቲ ክግበር ዘለዎ ነገር ኢለ ኣምን ስለዚ ጠሚልኩም ስለሰማዕኩም ኣዝየ መስግን ካልኣይ ግዜ ምዝራብ ዘድልየኒ ኣይመስለንን ቴንኪ ኩልኩም ይኸንል ነርአኒልና ናይ ባሕቂ ደስ ዝብል ምሸት ዛንስና ተዓዘብትና ተሓትና ስለ ዘለኹም ብዛዕባ ናይቲ ኮርስ እዚኣ ናብዚኣ ኣና ትሬኒንግ ሰንተር ዝብል ሓድሽ ምዝገባ እውን ጀሚሮም ኣለዉ ርእሰ ርክበት ነት መርዓን ምዕባይን ቆልዑትን እዚ ቴሌፎን ከዓ ብዋትስኣፕ ብፌስቡክ ሊንክን ኣቲኩም ክትረክብዎም ትኽእሉ ኢኹም ኣብ ፌስቡክ እውን እንድሕር ኣቲኩም ነቲ ስካን እንድሕር ገሪኩሞ ኢስ ኢዚ ሬጅስተር ንክትገብሩ ማለት እዩ በዚአን ኣገባብ ጌርኩም ትኸብዎም ኢኹም ኣገዳሲ ዝኾነ ትምህርቲ እዩ ምናልባት ነዚ እንድሕር ክትረክቡ ዘይከኣልኩም እውን ብፕራይቬት እንድሕር ዳኣ ናብ ዋትስኣፕ ወይ ከዓ ናብቲ ናይ ማህፀን ክሊፕ ዘሎ ብፕራይቬት ተሰዲድኩምላ እውን እቲ ቅፅሪ ቴሌፎን ክንሰደልኩም ኢና እሞ ዳርጋ መደብና እንዳወዳእና ኢና ኩራት ተዓዘብትና ንዝመፅእ ዘሎ ናይ ሓደ ወርሒን ዳርጋ ሰሙን እንትኸውን ደቅና ናይ ዕረፍቲ ግዜኦም ስለዝኾነ ብዙሕ ኣባላት ማህፀን እውን ናብ መገሻታት ዝኸድሉ ስለዝኾነ ናይ ዕረፍቲ ግዜና እዩ ኣብ መስከረም ብሓድሽ መደብ ሒዝናልኩም ስጋዕ ንመፅእ ሰላም የፅናሓና ብሰላም የራኽበና ብሩህ ቅንያት ክረምቲ ሓጋይ ኣብ ሓጋይ ዘለኹም ኣብ ክረምቲ ዘለኹም ካብ ክረምቲ ዘለኹም ብሩህ ቅነ ብሩህ ምሸት ይኣንየልና